أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الاستغفار والتوبة. بۇ ئىستىغپار ۋە تۆۋىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئىستىغپار ئېيتىشقا ئالاقىدار بولغان ھەدىس ۋە تۆۋە توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان ھەدىسلەر بار. مانا شۇ توغرىدا، شۇ ھەدىسلەر توغرىسىدا دېيىلىدىغان بۇ نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئىستىغپار دېگەن نېمە؟ ئىستىغپار ئېيتسا ئۇ قانداق بولىدۇ؟ مانا تۆۋە دېگەن نېمە؟ تۆۋە قىلسا ئۇ ئادەم مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا كەلگەن ھەدىسلەر بار. شۇ ھەدىسنىڭكى ئۆزىنى بىز بۇ بابتا نېمە قىلىمىز دەيمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىستىغپار. بۇ ئىستىغپار ئېيتىشنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى ئايەتلەردىمۇ ناھايىتى جىقچۇ بار. ئەمدى بۇ ئىستىغپار ئېيتىشنىڭكى ئۆزى، بۇ بىر ئىنسان ئۈچۈن بۇ نېمە بولغان ئەمەل؟ بۇ ۋاجىپ بولغان ئەمەل. ئەمدى ۋاجىپ بولغان ئەمەل بولغاندىكىن، بۇ نېمە ئۈچۈن بۇنداق ئىستىغپار ئېيتىدۇ دېسە، ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ئاللا تائالانىڭكى بىزگە مۇشۇنداق ئىنئام قىلىپ، بىزنىڭكى ھايات، يەنى جانلىق بولۇپ، مۇشۇ دۇنياغا كەلگەنلىكىمىز. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ بىزگە بېرىۋاتقان مىنۇت، سېكۇنت، مانا ھېچقانداق ۋاقتىمىزدا خالىي بولغىلى مانا ھەممە ئېھتىياجىمىزنى ئاللا تائالا مانا نېمە قىلدى، ئۇنىڭدا بەردى. بەرگەندىكىن، مانا مۇشۇ ئادەم ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، قەلبى رەسمىي شەرھلىنىپ ئىسلام دىنىغا، مانا ئاشۇنداق قىلسا، مانا ئاللا بۇيرۇغان پەرز دەيمىز، ۋاجىپ دەيمىز، سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان، مانا مۇشۇ ئەمەللەرنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاللا بىزگە بەرگەن بۇ ئىنئام ۋە بىزگە بەرگەن بۇ ئىكرام، بۇ ئاللا تائالانىڭ بەرگەن بۇ ئىلتىپاتىغا ھېچقانداق بىر نەرسە توغرىچۇ كەلمەيدۇ. مانا مۇشۇنىڭغا قاراپ، مانا شۇ ئاللانىڭكى دېگەندەك بىر قۇلچىلىق قىلالمىغاندىكىن، مانا بۇنى ھېسسىيات، ھېس قىلىپ بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە بىر كەمچىلىك بولۇپ قالدى دەپ، مانا مۇشۇ سەۋەبتىن مانا ئۇ ئادەمنىڭكى مانا ئىستىغپار ئېيتىشى نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. ئەمما گۇناھ قىلىدىغان ئادەم، گۇناھ قىلىپ قالغان، مانا ئىنسانلار بولۇپ قالغان بولسا، مانا بۇ گۇناھ قىلغان ئادەمنىڭكى، گۇناھ قىلغان ئادەملەر ناھايىتى جىق ئەمدى. ئۇ ئاۋۋالقى ھېلىقى باشتا دېگەن دەرىجىدىكى ئىنسانلار رەسمىي ئۇ مۇقەررەب بولغان ئىنسانلار. مانا مۇقەررەب بولغان ئىنسانلارنىڭ ئۆزى مانا ھېچقانداق بىر گۇناھ سادىر قىلمايدىغان، يەنى شۇ پەيغەمبەردەك بولمىسىمۇ، مەن شۇنداق تۇرۇقمۇ، مەن شۇ نېمەتكە مەن مۇقابىلىدە ھېچقانداق بىر ئىش قىلالمىدىم دەپ، ئاشۇ ئىبادەتنىڭ ئۆزى دېگەندەك، ئاشۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەندەك قىلالمىغانلىقنىڭ ئۆزىنىمۇ، مانا ئۇلىنىڭكى نېسى، ئۇلىنىڭكى ئاشۇ ئەھۋالىغا قاراپ، مانا بۇ نېمە ئۇ تەقسىر دەپ بۇ يەردە نېمە قىلغان گەپ؟ ئاللاغا ئىستىغپار ئېيتىدىغان گەپ. ئەمما ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بىزدەك، مانا بىر گۇناھ، بىر ياخشى ئىش، يەنە گۇناھ جىق، قارىساق گۇناھ، ماڭساق گۇناھ، گەپ قىلساق گۇناھ. مانا ھەممە يەردە گۇناھ قاپلاپ كەتكەن. مۇشۇنداق بىر جەمئىيەتنىڭكى ئۆزىدە بۇنداق ئادەملەرنىڭكى، مانا ئاللا تائالانىڭكى ئالدىدا بولغان شۇ بەرگەن نېمەتكە ئاساسەن، بۇ ئادەملەرنىڭكى ئىستىغپار ئېيتىشى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ۋاجىپچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ ۋاجىپ ئەقلىي تەرەپتىن مۇشۇنداق بولغاندىن باشقا، نەقلىي تەرەپتىنمۇ قۇرئانى كەرىمدە مانا بىر قانچە يەردە ئايەتلەرچۇ بار. شۇنىڭدەك مانا تۆۋەندە دېيىلىدىغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدىمۇچۇ بار ئەمدى. ئەمدى ئىستىغپار ۋە تۆۋە. بۇ يەردە ئىستىغپار ۋە تۆۋە ئىككىلىسى كەلدى. ئەمدى ئىستىغپارنىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ ئىستىغپارنىڭكى لۇغەت مەنىسى ئىستەغپەرە، يەنى ئىستەپئەلە يەستەپئىلۇ ئىستىفئالەن، يەنى ئىستىغفارەن دەيدۇ. بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت مەنىسى نېمە؟ غەفەرە يەغفىرۇ. غەفەرە يەغفىرۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى نېمە قىلدى؟ ئۇنى ياپتى دېگەن مەنىدە. بىر نەرسە يەنە بىر نەرسە يېپىپ قالغان بولسا، يەنى كۆرمىسۇن، يەنى قاچىنىڭ ئىچىگە بىر نەرسە سولاپتۇ. سولىغان بولسا، ئۇنى ئىچىگە قويغان بولسا، ئۇنى نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ياپقان بولىدۇ. بۇ لۇغەت مەنىسىچۇ ئۇ ئەمدى. ئەمدى تۆۋىنىڭچۇ؟ تۆۋىنىڭكى تابە يەتۇبۇ، تەۋبەتەن دەيدۇ. تۆۋىنىڭكى مەنىسى يەنى قايتتى دېگەن مەنىدە. يەنى ئۇ ئادەم نېمە قىلدى؟ ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئەسلىگە قايتتى دېگەن گەپ. لۇغەت مەنىسى ئۇ. يەنى قايتتى. يەنى تۆۋە قىلدى دېگەن گەپ، ئۇ ئادەم گۇناھدىن، ئايەردىكى ئاللانى زىكىر قىلماسلىقتىن، غەپلەتتىن، گۇناھ مەسىيەتتىن، ھارام ئىشتىن بۇ ئادەم ئاللا تائالاغا تەرەپ قايتتى. ئىبادەت قىلىشقا نېمە قىلدى؟ مانا ئۇ ئىبادەت قىلىشقا قايتتى. مانا غەپلەتتىن ئىبارەت بولغان بۇ غاپىللىقتىن بۇ ئادەم زاكىرلىققا نېمە قىلدى؟ قايتتى دېگەن نېمە ئۇ؟ مەنە. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە مانا ئىستەفئەلە بابىدا كەلگەن ۋاقتىمىزدا غەپەرەنىكى مەغپىرەت قىلىشنى، يەنى ئۇ ئادەمنىڭكى گۇناھلىرىنى ئاللا تائالانىڭكى يېپىشنى. مانا يېپىپ مۇنداق ئوراپ خەققە كۆرسەتمەسلىكنى، بۇنى نېمە قىلىش؟ ئۇنى تەلەپ قىلىش. ئەمدى گۇناھنىڭكى ئۆزى، مانا قالغان ئىسلام دىنىمىزدا، مانا بۇ ئىنسانلارغا بېرىلىدىغان جازانىڭكى ئەڭ مۇقەددەس نېمىسى، يەنى بەش تۈرلۈك جىنايەت بەكىتىلىدۇ ياكى ئۇنىڭدىن جىق. مانا مۇشۇنىڭكى ئىچىدىن، مەسىلەن، زىنا قىلدى. مەسىلەن، ئوغرىلىق قىلىپ قالدى. مانا مۇشۇنداق ھاراق ئىچىپ قالدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئەمدى ھاراق ئىچىش، زىنا قىلىش، مۇشۇنداق بۆھتان چاپلاشتىن ئىبارەت بولغان، بۆھتان چاپلىغان ئادەم بار يەردە نېمە قىلمايدۇ ئەمدى. ياكى ئادەم بار يەردە قىلسىمۇ، ئىككى ئادەم نېمە دەپ قېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ ياخشىسى، ۋاي مېنى جازالىسۇن دەپ مەھكىمىنىڭ قېشىغا بارماي، ئۇ ئادەم شۇ ۋاقىت دەرھال يوشۇرۇپ، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن تۆۋە قىلىپ ئىستىغپار ئېيتىپ، مۇشۇنداق قىلىش نېمە ئۇ ياخشى دەيدۇ. ئەمما ئۇ نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئۇ قىلغان ئىشنىڭكى ئۆزى ئۇ ئاشكارا بولمىدى. ئاشكارا بولماي خەق ئۇ يەنە ئۇقمىغان بولدى. ئۇقمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭكى گۇناھنى يېپىپ يايماي، مانا خەلق ئوتتۇرىسىدا مانا مۇشۇنداق قىلىشى نېمە ئۇ ئەۋزەل. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ، مانا بىر ئادەم ئۆزىنىڭكى شۇ ئىشلىرىنى ياپسا، ئۇ ئاللا ئۇ كىشىنىڭكى بۇ ئىشلىرىنى نېمە قىلىدۇ؟ قىيامەت كۈنى مانا ياپىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت، ھەدىسچۇ بار. مانا ئۇنىڭدىن باشقا نېمە بار؟ مانا شۇ ئېتىبار بىلەن يېپىش، ئىسلام دىنىنى يايماسلىق. ئەسلى ئىسلام دىنىمىزدا ئىنسانلارنىڭكى يەر شارىدا ياشاش نېمىسىگە ئاساسەن مەلەككە ئوخشاش بولۇپ، بۇ يەردە جىنايەتنىڭكى ئۆزىنى ئەۋج ئالدۇرماسلىق. مانا ئۇنى راۋاجلاندۇرماسلىق، ئۇ دېموكراتىيە، ئەركىنلىك دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە قىلسا مەيلى دەيدىغان ئىش يوق. ئامال بار، شۇ گۇناھ مەسىيەت، بۇ گۇناھ مەسىيەتنىڭكى ئۆزىنى ئەۋج ئېلىش ۋە ئۇنىڭكى يامراپ كېتىشىنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىسلام دىنىمىز ھەر خىل تەدبىرلەرنى، يەنى سەددۇ زەرىئەدىن ئىبارەت بولغان، مانا ئەينى بۇ بولمىسا ئۇنىڭكى ما ئىش زەرەرلىك ئاپىرىدۇ دەپ سەددۇ زەرىئەنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ يولغا قويىدۇ. يول قويغان بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا قارىتا، مانا ئۇ گۇناھ ئىشنىڭكى ئۆزى، مانا ئاشۇنداق بولۇپ قاپ، مەخپىي بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇنى، مانا ئۇ مەھكىمىگە بېرىپ، ۋاي مەن قىلدىم دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستىغپار ئېيتىپ نېمە قىلىش بۇ ئەۋزەل دەيدۇ. ئەمما ئاشكارا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ ئۇنى جەزمەن جازالاش كېرەك. چۈنكى جەمئىيەت بۇزۇۋاتىدۇ. ئۇ يەردە ھېلىقى مەخپىي ھېلىقى ھېچقانداق بىر، ما، روھىي تەرەپتىن تېخى ئۇ گۇناھ نېمە، ئۇنى تېخى ئۇ نېمە دېگەننى ئۇقماي تۇرغان بىر ساپ بىر ئادەمنىڭ ئۆزى گەپنى ئاڭلىغاندىن كېيىن مەنمۇ قىلسام بولغۇدەك دەيدىغان بۇ شەيتان ئۇ يەردە قوزغاپ ئەچىقىپ ئۇنداقچۇ بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىن كېيىن گۇناھنىڭكى ئۆزىنى مانا يوشۇرۇش. مانا ئاللا تائالا بۇ ئادەمنىڭ گۇناھىنى ما دۇنيا ۋە ئاخىرەتتە يوشۇرۇشنى نېمە قىلىش؟ تەلەپ قىلىش. ما دۇنيادا يوشۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى رەسۋاچۇ قىلماسلىق. مانا ئۇ دۇنيادا يوشۇرغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاللا تائالانىڭكى ئۇ ئادەمگە گۇناھ قىلمىغاندەك ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇنىڭغا قارىتا ئاللانىڭكى ئۇ كىشىگە بولغان ئازابىچۇ كەلمەيدۇ. ئازابچۇ، ئازاب بولمايدۇ، مۇسىبەت بولمايدۇ. ئاخىرەتكە نىسبەتەن، يەنى ئاخىرەتنىڭ ئۆزىدە ياپقان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىنساننىڭكى ئۆزىمۇ، يەنى ئاللا نېمە قىلدى، بۇنى ياپتى، خەق ئۇقتۇرمىدى دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بۇ ئادەمگە نىسبەتەن، يەنە ئۇچۇ بىر ياخشى ئىش بولغان. ئۇ چاغنىڭ ئاشكارا بولمىغاندىكىن، سوت مەيدانىنىڭ ئۆزىدە مانا ئاپئاق، يەنە ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن ئاللا كۆچۈرۈۋەتكەن بولىدۇ. بۇنى ئاللاچۇ ئۆزى ئەپۇ قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم گۇناھ ئىشلىمىگەندەكچۇ بولىدۇ. ئەمدى تۆبە. تۆبە دېگەن نېمە؟ ئىستىغپارنىڭكى ئەسلى نېمىسى تىل بىلەن دېيىش. ئەستەغفىرۇللا. مانا ئەڭ ئاز گەپ، يەنى بىر كەلىمە. ئەستەغفىرۇللا، بىر كالام. ئەستەغفىرۇللا، ئەستەغفىرۇللا، ئەستەغفىرۇللا دەپ ئاغزىچۇ دېيىش. ئەمما ئۇنىڭكى مانا سۈپەتلىرى بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، ئەستەغفىرۇللا ئەزىم ئەللەزى دېگەندەك، يەنى ئۇنىڭ سۈپەتلىرىنى ئاللانى دەپ، مۇشۇنداق قىلغان نېمىلىرى بار. ئۇنى قوشۇپ دېسەك، ئەگەر بىلسەك، بۇ ياخشى. ئەمدى تۆبە دېگەن نېمە؟ تۆبە دېگەن گەپنىڭ ئۆزى تابە يەتۇبۇ دېگەن، يەنى بۇ ئادەم قايتتى. ئۆزىنىڭكى شۇ مۇئمىن تۇرۇقلۇق، مەن مۇسۇلمان دەپ قىلىۋاتقان، تۇرۇۋاتقان ئادەمنىڭكى ئاشۇ خاتا، ھارام ئىشلارنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ خاتا ئىشتىن، ئۇ ھارام ئىشتىن، ئۇ غەپلەتلىكتىن، ئاشۇنداق يامان ئىشنىڭكى ئۆزىنى قىپ قېلىشتىن ئۇ ئادەم مانا ئاللا تائالا تەرەپكە نېمە قىلىدۇ؟ قايتىدۇ. ئاللا تائالاغا قايتىدۇ ۋە ئاللانى ئەسلەشكە، ئۇ خاتا ئىشنىڭكى ئۆزىنى ناھايىتى پۇشمان قىلىپ، ئۇ ئادەم بۇنىڭكى ئورنىغا ئىبادەت قىلمىغان بولسا، ئۇنىڭكى ئورنىغا قايتىپ ئىبادەت قىلىشقا. مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى، مۇشۇنى تۆبە دەيدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئۆلىمالىرىمىز دېيىشىچە، تۆبە دېگەن، مانا ئۇ ئادەم شۇ قىلىپ سالغان گۇناھ بولغان بولسا، ئۇنى تۈپتىن ئۇنتۇپ كېتىش. بۇ بىر. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم ئاش گۇناھنىڭ ئۆزىنى داۋاملىق نېمە قىلىش، ئۇنى ئەسلەپ تۇرۇش ئارقىلىق بۇ ئادەم پۇشمان قىلىش. مانا بۇ نېمە بولىدۇ؟ تۆبە بولىدۇ. بۇ بەندە بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىدىكى نېمە ئۇ؟ بۇ تۆبە. ئەمما بەندە بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدا، مەسىلەن، ھەق-ھوقۇق ياكى ئانى زۇلۇم قىلىپ قويدى، ئۇرۇپ قويدى، تىللاپ قويدى، غەيۋىتىنى قىلىپ قويدى، مۇشۇنداق ھەر خىل ئىشلارنى قىلىپ قويدى. ئەمدى بۇ بەندىنىڭ بەندىنىڭ ئۈستىگە ئوتتۇرىدىكى بولغان ھەق. يەنە بىرسى ئاندىن كېيىن ئانىڭ مېلىنى ئېلىۋالدى، مانى يالغان گەپ قىلىپ ئالداپ ئېلىۋالدى، ئوغرىلاپ ئېلىۋالدى. مانا ھارام نەرسە سېتىش ئارقىلىق، پۇل بولمىغان نەرسە سېتىش ئارقىلىق نېمە قىلىۋالدى، ئېلىۋالدى. ياخشى ئادەمنى ئالداپ ئېلىۋالدى. دېگەنلىدەك مۇنداق بىر خەقنىڭكى ھەققى ئۆتۈپ قېلىش ئارقىلىق مۇنداق بىر گۇناھ مەسىيەت ئىشلىگەن بولسا، مانا بۇنىڭكى تۆبىسى قانداق بولىدۇ؟ ئاشۇ قىلغان زۇلۇمنىڭكى ھەممىسىنى ئۆز ئىگىسىگە نېمە قىلىدۇ؟ ياندۇرىدۇ. يەنى، ئاشۇنداق تىللاپ قويغان بولسا، غەيۋەت شىكايەت قىلىپ قويغان بولسا، ئىناۋىتىنى تۆككەن بولسا، مۇنداق، ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ مەلۇم ئورنىنىڭكى ئۆزىنى چۈشۈرۈۋاتىدىغان، مانا مۇشۇنداق ئىش قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم شۇ ئادەمگە دەپ قىلىپ قويدۇم دەپ مۇشۇنداق دېيىش كېرەك. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم ئاشۇنىڭدىن ھېچ بولمىغاندا ھالاللىق ئىستەش كېرەك. مۇشۇنداق قىلىپ قويدۇم، بىر ئەپۇ قىلىپ كەتسىلە دېيىشى كېرەك. ئەمدى كىشىنىڭ ھەققى بولغان چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى، مەسىلەن، ئوغرىلاپ ئېلىۋالدى، ئالداپ ئېلىۋالدى، گۆللەپ ئېلىۋالدى، قويۇپ ئېلىۋالدى، يېۋالدى، ۋەدىسى تۇرماي، مەسىلەن، كېچىكتۈرۈپ دەيدى. چۈنكى كېچىكتۈرۈپ بۇ ئادەمنىڭكى ئىمكانىيىتىدە بار تۇرۇقلۇق بەرمەي كېچىكتۈرۈپ، ئاشۇ پۇلنى ئۆزىنىڭ يېنىغا سېلىۋېلىشنىڭ ئۆزى ئۇ مەنپەئەت ئالىدۇ ئۇ ئادەم. تىجارەت سالسىغۇ، زادى ئۇنىڭكى پۇلىنىڭ ئۆزىدە ئۇ كىشىنىڭكى ھەققىدە تىجارەت قىلىپ ئالغان بولىدۇ، بۇ ھارام، بۇ دۇرۇس ئەمەس. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تۆبە قىلىشنىڭكى نېمىسى نەدە بولىدۇ؟ شۇ ھەققىنىڭكى ئۆزىنى ئاش ئادەم كىمدىن ئوغرىلىغان بولسا، كىمدىن ئېلىۋالغان، قانچىلىك پۇل بولغان بولسا، ئۇنى قايتۇرىدۇ. ئاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ تۆبە شۇ بولغان بولىدۇ. مانا بۇ. مانا ئىستىغپار ئاغزى بىلەن بولىدىغان ئىش. تۆبە دېگەن قەلب بىلەن بىرلىكتە ئۇ ئادەم ئاشۇ ئەمەلىيەتتە ئاشۇنداق كىشىلەرنىڭكى ھەق-ھوقۇقى، ئاللانىڭ ئاشۇ نېمىسى، ھەققى، مانا مەسىلەن، كىشىلەرنىڭ ھەققى تىللاپ قويۇپ يا ئوغرىلاپ مېلى ئېلىپ مۇشۇنداق ھوقۇقۇل ئىباد بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم رەسمىي ئۇنى چۇ ياندۇرىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم رەسمىي تۆبىچۇ قىلغان بولىدۇ. تۆبە قىلغان بولىدۇ. بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئوغرىلاپ، يانچۇقچىلىق قىلىپ، ھارام ئىشنى قىلىۋېرىپ، جاسۇسلۇق قىلىپ، مۇشۇنداق خائىنلىق قىلىپ، ئاشۇ مائاش ئېپتۇ، پۇل ئېپتۇ، ئۇنىڭ قارشىلىقىدا كاپىرلاردىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەلگەن پۇلنىڭكى ھەممىسى نېمە؟ ھارام. ئۇنى يەپ تۇرۇپ، كۆزى يۇمۇپ تۇرۇپ، مەن تۆبە قىلدىم، ناماز ئوقۇدۇم، ۋاي ھەجگە باردىم دېگىنى ئۇ بىكار بولىدۇ. ئۇ نېمە بىلەن قان بولىدۇ ئۇ ئادەم؟ ئۇ ئادەمنىڭكى ئالغان ئاش تەرىتى، ئاش ھاراق، توڭگۇزنىڭ قېنى بىلەن ئالغان بولىدۇ. يەنى ھەرەمگە ئالغان ئىشنىڭكى شۇنداق بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ كىشىنىڭكى ھەققى بەك يامان. ئۇ كىشىنىڭ ھەققىدىن قەتئىي ساقلىنىشىمىز كېرەك. بۇ ھەقنىڭكى ئۆزى مانا قىلغان ئىبادەتنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىنىڭكى مەزمۇنى دېگەندەك 40 كۈنلۈك ئىبادەت مەقبۇل ئەمەس. ئەڭ ئاز. ئەمدى بىر قاتار بىر لوقما يېسە، ئۇنىڭ جىق يېسىچۇ؟ بۇ ئادەمنىڭكى بۇ تاپقان ھارام نېمىسى ئۆزى قالماستىن بالا-ۋاقىسىغا بولىدۇ. ئۆي ئائىلىسىگە بولىدۇ. ھەممىسىنىڭكى ھەممىسىگە بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىشقا ئارقىلىق چوڭ بىر نېمە ئۇ؟ مانا خاتا بىر ئىش. ئانداق بولغاندىكىن مانا تۆبە قىلىشتىكى مانا نېمىسىچۇ ئاش جەھەتتە بولىدۇ. يەنى رەسمىي پۇشايمان قىلىپ، مانا مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنى تۆبە قىلىشچۇ كېرەك. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا ئىستىغپار بىلەن تۆبە بولىدۇ. ئەمدى ئىستىغپار بىلەن تۆبە بولۇپ بىر يەرگە كەلگەن بولسا، ھەدىس ياكى ئايەتتە مۇشۇنداق مەزمۇننى بىلدۈرىدۇ. ئەمما ئىستىغپارنىڭكى ئۆزى ئىككى. بىرسى يالغۇز، يەنى قۇرئانى كەرىمدە ئاللاغا ئىستىغپار ئېيتىڭلار دەيدۇ. بۇ يەردە ئىستىغپار ئېيتىڭ دېگەنلىكتىن، تۆبىنىڭ مەنىسى ئىستىغپار ئىككىلىسىنىڭ مەنىسى بۇ يەردە ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمما ئىستىغپارنىڭكى ئۆزى ئىككى، مەسىلەن، ئۇ ھېلىقى مۇپرەت ھەم مەقرۇن دەيدۇ. مەقرۇن دېگەن گەپنىڭ ئۆزى تۆبە بىلەن بىللە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغدا ئايرىم-ئايرىم بۇ مەنىنى نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ بىلدۈرىدۇ. يەنى دېمەك، مانا بۇ ھېلىقى، مانا بۇ ئىستىغپار مۇپرەتنىڭكى ئۆزى، يەنى تۆبىگە ئوخشايدۇ. مانا تۆبىگە مانا ئوخشاپ، بەلكى ئاشۇ تۆبىنىڭكى ئۆزى، ئەينى دەيدۇ قۇرئانى كەرىمدە، ئاي، ئاي، ئىستىغپار ئېيتىڭ دەپ بىز ئەمدى ئەستەغپىرۇللا دەپتۇق. دېسەك، بۇنىڭكى ئىچىدە ھەم تۆبە، ھەم ئىستىغپارچۇ بار ئەمدى. يەنى مۇشۇنداق دەيدۇ. ئەمما بۇ ئىستىغپار بىلەن تۆبىنىڭكى مانا مەنپەئەتى بەك جىق ئەمدى. ئاجايىپ پايدىسى. بۇ ئاللا تائالاغا يېقىنچىلىق قىلىش. مانا ئاللانىڭكى قايتىش. شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى ھەر قانداق بىر مۇسىبەت، بولمايدىغان ئىش بولسا، ئۇنىڭكى مانا ئېچىلىشى ئۈچۈن جەزمەن ئىستىغپار بىلەن تۆبە ئاچىدۇ. رىزقىنىڭ كەم بولۇش، مانا تۇغماسلىق، جاپا مۇشەققەت دېگەنلىدەك ئاشۇنىڭ ھەممىسىنىڭكى يوق بولۇشى ئۈچۈن جەزمەن ئىستىغپار بىلەن تۆبە لازىم. تۆبە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىستىغپار ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ شۇ ئىشىدا نېمە قىلىدۇ؟ مەقبۇلچۇ بولىدۇ. ئۇ ئادەمنىڭ تۆبىسى، ئىشىنى ھەممىسى ئوڭۇشلۇق تارتىدۇ ئەمدى. بۇنىڭدا قۇرئانى كەرىمدە ئايەت بار. مۇشۇ تۇرمۇشنىڭكى مۇشۇنداق قىيىنچىلىق بولۇشى، مۇشۇنداق جاپا مۇشەققەت بولۇشنىڭكى ئۆزى بۇ نەدىن بولىدۇ؟ شۇ ئاللا بەرگەن شۇ مۇلۇكنىڭكى ئۆزى ئۇ ئادەم بەرمىگەندىكىن، نېمە ئۈچۈن خاتا ئىش قىلدىڭ دەپ بەرمەكچى، بەرمەيدۇ. ئۇنداق ئۇنى بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئىستىغپار ئېيتىپ تۆبە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاغا يالۋۇرۇپ، ئۇ بىر ئىبادەت، ئىستىغپار تۆبىنىڭ ئۆزى ئۇمۇ بىر ئىبادەت. ئىبادەت بولغاندىن كېيىن بۇنى قاندىكى ئاللا ئۇنى قوبۇل قىلسا، ئاندىن كېيىن بىزگە ئويلىمىغان يەردىن، وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَهُ مَخْرَجًا، مانا. ھەر قانداق ناتوغرا، خاتا ئىشنىڭ ئوتتۇرىسىنى ئايرىيدىغان بىردىنبىر نەرسە تەقۋا. ئىستىغپار ئېيتىش. شۇنىڭدەك، مانا مۇشۇنداق، أَنِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا دېگەن سۈرە نۇھتا بار. بۇنىڭدا مۇشۇنداق باي بولۇش، مۇشۇنداق دۇنياۋى تەرەپتىن، يەنى ھالال كەسىپ قىلىش ئارقىلىق ئۇنىڭكى خەققە ئېھتىياجى بولمايدىغان شەكىلدە مۇشۇنداق بولۇشنىڭكى بىردىنبىر نېمىسى نېمە؟ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا. يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَل لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَل لَكُمْ أَنْهَارًا. مانا بىر ئادەم بۇ بالا بولماسلىقنىڭكى نېمىسىمۇ؟ ئىستىغپار. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئىستىغپار ئېيتىش ئارقىلىق رەسمىي تۆبە قىلىپ، ئەر-ئايال شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللادىن رەسمىي تەلەپ قىلسا، بۇ ئۇ ئادەمنىڭ بالىسىچۇ بولىدۇ. مانا بۇ ئايەت. قىسقىچە مەزمۇنى بۇ. ئانداق بولغاندىن كېيىن بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قەسەم ئاللاغىكى، قەسەم ئاللاغىكى، مەن جەزمەن ئىستىغپار ئېيتىمەن ئاللاغا ۋە تۆبە قىلىمەن شۇ ئاللاغا بىر كۈندە 70 قاتاردىن جىقراق ئىستىغپار ئېيتىمەن ۋە تۆبىچۇ قىلىمەن، دېدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. بۇ راست. ئەمدى بۇ پەيغەمبەر تۇرغان، ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھىنىڭ ھەممىسىنى نېمە قىلىۋاتقان، مەغپىرەتچۇ قىلىۋاتقان. مانا ما تَقَدَّمَ مِنْ ذَنْبِهِ وَمَا تَأَخَّرَ. ئاللا تائالا ئىلگىرى ۋە ئاخىر ھەممىنى نېمە قىلىۋاتقان، مەغپىرەتچۇ قىلىۋاتقان. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر پۈتۈن گۇناھ مەسىيەتنىڭكى ئۆزىدە نېمە ئۇ مەسۇم. ھەرگىز گۇناھ، كەبىرىنى ھەرگىزچۇ قىلىپ قالمايدۇ. سېغىرنىمۇ ھەمچۇ قىلمايدۇ. ئەمما بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مەن سېغىرنى قىلىپ قالىدىغان مۇنداق بىر ئىشلىمۇچۇ بار. بەزىدە مەسىلەن، مانا ئايەتكە ئاساسەن، مەسىلەن، تەنقىد، ئەبەسە ۋە تەۋەللا ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئايەتلەر بار. يەنى بۇنداق ئىشچۇ بولۇپ قېلىشىچۇ مۇمكىن. مانا بۇ ئىشلارنىڭ ئۆزى پەيغەمبەرنىڭكى دەرىجىسىگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە نورمال ئادەمنىڭكى گۇناھ مەسىيەت قىلغان بىلەن ئوخشاش بولىدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ئاللا ئۆزىگە بەرگەن مۇشۇ ئىنسانغا ئوخشاش مۇشۇ نازۇ نېمەت، مۇشۇنداق ساغلىق، مۇشۇنداق نەرسە بەرگەندىن باشقا، يەنە ھېچقانداق بىر مەۋجۇدات، ھېچقانداق بىر ئىنس جىننىڭ ئىچىدە چىققان ھېچقانداق بىر مەخلۇقاتقا ئوخشىمايدىغان بىر ئالاھىدە بىر نېمە بەرگەنلىك ئاللا بۇ زاتنىڭ ئۆزىگە رىسالەتتىن ئىبارەت بولغان پەيغەمبەرنى بېرىپتۇ. بۇنى بەرگەندىن كېيىن ئەمدى بۇنىڭ قارشىلىقىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنى ئۆزىنىڭكى قىلىۋاتقان پۈتكۈل ۋۇجۇدىدا مانا ھېچقانداق بىر خاتالىق بولمىسىمۇ، شۇ بەرگەن ئىنئام ئېھسانىغا ئاساسەن، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كەمچىللىك ھېسابقا، يەنى كەمچىل، مانا ھېساب، يەنى ئويلاپ قېلىپ، شۇ ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر كۈندە مانا نېمە قىلاتتى؟ مۇشۇنداق 70تىن جىق ئىستىغپار ۋە تۆبىچۇ قىلاتتى. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر گۇناھى يوق. مانا پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدىمۇ ھەم پەيغەمبەر بولۇشنىڭ ئەسلى يوق، گۇناھ سېغىر ئەسلى يوق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر دېگەندەك، مەن مۇشۇ سەۋەبنىكى پەيغەمبەرلىك بېرىشتىن ئىبارەت بولغان، مەن مۇشۇنداق نېمە بار، ئىنئام بار. پەيغەمبەرلىك بولۇشنىڭكى سەۋەبى بىلەن مانا ئاللا تائالا، مانا مەلەكۇل مەۋت، مانا مەلەكۇت ساماۋات ئاسمانغا ئەچىقتى. كۆرسەتمىگەن يەرنى كۆرسەتتى، مۇشۇ يەرنى كۆرسەتتى. ئۇنىڭغا جىق ئىنئام قىلدى. پەيغەمبەرلىك سەۋەبىدىن مەن مۆجىزە بەردى. ھەر يەر نېمىسى قىلدى. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى، مەن مۇشۇ شۇنداق ئىبادەت قىلىپ، مۇشۇنداق قىلساممۇ، مەن ئاللانىڭ بەرگەن ئىنئامىغا ئاساسەن، مەن ئۆزۈمنى شۇ لايىق بىر ئىش قىلالمىدىم دېگەن، مەن مۇشۇ مەزمۇندا، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ھەر كۈنى، مەن 70تىن جىق ئىستىغپار ۋە تۆۋىچۇ ئېيتتى. ئانداق بولغاندىكىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن باشقا بولغان ئەۋلىيا. ئىككىنچى دەرىجىدە بولغان ئەۋلىيا سىددىق. ئۇنىڭدىن باشقىسى نورمال مۇسۇلمان مۇئمىنلار. بۇلىچۇ؟ بۇلا قانداق؟ مانا، بۇلا تېخىمۇ ئۇنىڭدىنچۇ تۆۋەن. تۆۋەن بولغاندىكى بۇلىنىڭكى خاتا ئىش ئۆتكۈزۈپ قويغىنىچۇ مۇقەررەر. ئەمدى خاتا ئىش ئۆتكۈزمەيدىغان، مەسىلەن، گۇناھ قىلىۋاتقان ئىنسانلارچۇ؟ بۇ ئۇنىڭدىن ئۆتە. ئانداق بولغاندىكىن، مانا قالغان ئىنسانلار، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر تۇرۇقلۇغان، مانا ئاشۇ زاتنىكى، ئاشۇ ئىشىغا ئاساسەن، مانا 70 قاتاردىن جىق تۆۋە ئېيتقان يەردە جەزمەن ئۇ زاتتىن باشقا ئادەم جەزمەن تۆۋىچۇ ئېيتىش كېرەك. يەنى مەن مۇشۇنداق قىلىمەن. بۇ يەردە 70 دېگەندىن 70 يۈز ئەمەس. بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بۇ يەردە 70 پۇشتۇڭنى دەيدىغان بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ بار. بۇ نېمە دېگەن گەپ؟ جىق دېگەن گەپ. ھەممىسى دېگەن گەپ. يەنى مېنىڭكى ئىستىغپار ئېيتىشىم بۇ ناھايىتى جىق دېگەن گەپ. بىر كۈننىڭ ئىچىدە بىكار تۇرماي ئېيتىمەن دېگەن گەپ. 200 مىڭ، 300 مىڭ، 400 مىڭ. ئانداق بولغاندىكىن سىز ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن سىز پەيغەمبەرگە ئەگەشىمەن دەپ مۇشۇنداق داۋا قىلسىڭىز، ئۇ چاغدا سىز نېمە دەيدۇ؟ سىزمۇ تۆۋە ئىستىغپارنى ناھايىتى جىق ئېيتىڭ دەيدۇ ئەمدى. مانا بۇ تۆۋە ئىستىغپارنىڭكى پايدىسى بەك جىق. مانا ئايەتنى نەچچە قاتار دېدۇق. بۇنىڭكى ئىنسانغا بولغان مۇشۇ ئىجابىي تەسىرى ناھايىتى نېمە، ئۇ ھەر سىر ئاجايىپ غارايىپ ئىشلارچۇ بولىدۇ ئەمدى بۇنىڭدا. يەنە ئەغەرىل مۇزەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەغەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن شەن ھەر ئاينى مانا پەردە بولۇپ قالىدۇ. يەنى قورشىۋېلىنىدۇ مېنىڭ قەلبىمنى. مېنىڭ قەلبىمنى قورشىۋېلىنىدۇ. يەنى غانا يەغىنۇ دەيدۇ، غەين دېگەننىڭ ئۆزى ئىھات مەنىسىدە بىر نەرسە، يەنە بىر نەرسىنى مۇنداق قورشىۋېلىپ، مەسىلەن، ئاسماندىكى بۇلۇتنىڭ ئۆزى، يەنە ھېلىقى غەين، يەنى غەيم دەيدىغۇ، غەيم دېگەن گەپنىڭ ئۆزى بۇلۇت دېگەن گەپ. غەيم دېگەن، مانا بۇلۇت دېگەن گەپ، غەيم دېگەن ئاسماندىكى بۇلۇتنىڭكى ھېلىقى نېپىز، ھېلىقى يامغۇر يوق، مۇنداق ھېلىقى ئاق رەختتەك مۇنداق ئاسماندا يۈرىدىغان بۇلۇتنىڭ ئىسمى نېمە؟ ئاشۇنداق قالغانلىقنىڭ ئۆزىنى يېپىپ قالغاننىڭ ئۆزى غەين دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مېنىڭ قەلبىمگە مۇشۇنداق بىر غەيم، بىر نەرسىچۇ بولۇپ قالدى دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ھەقىقىي پەيغەمبەر بولغاندىكىن بۇ زاتنىڭكى روھىي ھالىتى داۋاملىق مانا ئاللا تائالاغا تەۋەججۇھ قىلىپ، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە غاپىللىق دېگەن ئىسسى تۈتى ھېچقانداق ۋاقىتتا قالماي، پەقەت ئۇ زاتقىچۇ بولۇشچۇ بولىدۇ ئەمدى. بۇ ئۇنى تەقەززا قىلىدۇ بۇ ماقام. ماقام شۇ تەقەززا قىلغاندىكىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاللانى ئەسلەش ۋە ھاكازا ھەممە شۇنداق بولىدۇ. شۇنداق بولسىمۇ، مەسىلەن، خەلقنىڭكى سىياسەت ۋە ئۇنىڭدىن باشقا ئەسكەرىي ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ تۇرمۇش، ئائىلە بىلەن، ئايالى بىلەن بىللە يۈرۈش دېگەندەك مۇنداق بىر ئىشنىڭكى يۈزىگە قارىغان ۋاقىت يۈزىدە، مانا بۇ يەردە ئازراق بولسىمۇ مېنىڭ قەلبىمدىكى روھانىي تەرىپىدىكى بولغان بىر نەرسە كىچىككىنە پەردىدەك بىر نەرسە بولۇپ قالدى دەيدۇ. توسۇپ قالغاندەك، يەنى ئاللانى زىكىر قىلماي، غەپلەت تۇتۇپ قالغاندەك مۇشۇنداقچۇ بىر نەرسە بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن نېمە دەيدۇ؟ ۋە جەزمەن مەن ھەر ئاينى ئىستىغپار ئېيتىمەن ئاللا تائالاغا بىر كۈندە 100 قاتا دەيدۇ. مۇشۇنچىلىك ئىش بولۇپ قالغانغا. مۇشۇنچىلىك ئىش بولۇپ قالغانغا مەن مۇشۇنداقچۇ ئىستىغپارچۇ ئېيتىمەن. ھەرقايسىمىزچۇ قەلبىمىز ئېتىلىپ، توسۇلۇپ، قاپقارا ھەممە گۇناھ مەسىيەت ھەممە بېسىۋېلىپ، مەن ھەقنى ھەق قىلمايدىغان، قۇرئان ھېس ئاڭلىمايدىغان، زېرىكىدىغان، مۇشۇنداق بولۇشنىڭ ئۆزى يۈز ئۆرۈيدىغان مۇشۇنداق ئىشنىڭ ئۆزى بولسا ئۇ چاغ قانداق بولىدۇ؟ مېنىڭچۇ، مېنى پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكى كىچىككىنە مۇشۇنچىلىك ئىشقىمۇ، يا بىرەر سېكۇنت ئانى ئۇنتۇلۇپ قالدى دەيلى، مەسىلەن. ۋاي، ئانى قىلىۋەتتىڭلار. يا مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇبۇرىغا چىقىپلا، چىققاندىكى غۇپرانەك دېيىشى شۇ. مانا ئۇبۇرنىدا ئولتۇرۇپ، ئەمدى شۇنداق بىر ئولتۇرۇپ ئاللانى زىكىر قىلالمايدىغان گەپ. تىلدا. ئۇنداق بولغاندىكىن شۇ كىچىككىنە بىر مۇددەتنىڭ ئىچىدە ئاللانى زىكىر قىلالماي مۇشۇنداق بولۇپ قالدى، بۇ ماڭا گۇناھ بولۇپ قالدى دېگەنلىدەك، مەن مۇشۇنداق بىر سەۋەبچۇ بار. شۇ ئارقىلىق مەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇنداق ئىش بولۇپ قالىدۇ. شۇنىڭ بىلەن مەن ئاللاغا مانا 100 قاتا ھەر كۈنى ئىستىغپار ئېيتىمەن دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن باشقا ئادەمنىچۇ؟ بىز ئۇرۇ ئۇبۇر دېمەس، نورمال ئادەمدە، نورمال نېمە بولغان يەرنى ئۆزىدىمۇ ئاللانى ئۇنتۇپ، نېمە دېگەننى ئۇقماي، ئۇنچە ھارام، ھالال ئايرىماستىن ئاشۇنداق قىلىپ، مۇشۇنداق ئەبجەش ھالەتتە شۇ بولۇپ قالغان گەپ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق ئىستىغپار ئېيتقان يەرنىڭ ئۆزىدە بىز جەزمەن نېمە قىلىشىمىز كېرەك؟ ئىستىغپارچۇ ئېيتىشىمىزچۇ كېرەك. مۇشۇنداق پايدىسى بار. ۋە يەنە ئەغەرۇل مۇزەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەغەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئادەملەر، ئاللاغا تۆبە قىلىڭلار. بۇ يەردە تۇبۇ ئىلاللا دېدى ئەمدى. بۇ تۇبۇ ئىلاللا دېگەندىكىن، بۇ نېمىنى بىلدۈرىدۇ بۇ؟ بۇ مانا پەرز، يەنى ۋۇجۇب، ۋاجىپ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. چۈنكى جەزمەن مەن تۆبە قىلىمەن ئاللا تائالاغا بىر كۈندە 100 قاتا. 100 قاتا نېمە قىلىمەن؟ تۆبىچۇ ئېيتىمەن. ئاللاغا 100 قاتا تۆبە ئېيتىپ، تۆبە قىلىپ، مەن مۇشۇنداق قىلىمەن. ئانداق بولغاندىكىن، ھەي ئىنسانلار، سىلىمۇ نېمە قىلىڭلار؟ تۆبىچۇ قىلىڭلار. مەن مۇنداق قاراپ بېقىپ ئۆزىمىزنى پېرىشتە چاغلاپ، كىچىككىنە بىر ئىشنى قىلىپ قويۇپ، ھوي، مەن دېگەن پاكىز بولۇپ كەتتىم. ھېچقانداق گۇناھ مەسىيەتى يوق دەپ قىلىش، بۇ شەيتان، مەغرۇر. بۇنىڭ توغرىلىق ئاللا تائالا نېمە دەيدۇ؟ يا ئەييۇھەنناسۇ لا يەغۇررەننەكۇم، يا ئەييۇھەنناسۇ ئامەنۇ. يەنى سىلىنى ئاللادىن مۇشۇنداق ئالدايدىغان بىر نەرسە بار، ئالدامچى. بۇنداق بىر نەرسە سىلىنى ئالداپ، گۆللەپچۇ قىلىپ قويمىسۇن. كىچىككىنە قىلغان ئىبادىتىڭلارغا، ئەتىسى ئاخشىمى مۇنداق ناماز ئوقۇپ، مەسچىتتە بەش ۋاق ناماز ئوقۇپ، مەسىلەن، ھىجابلىنىپ دەپ، ۋاي، مەن پېرىشتە بولۇپ كەتتىمغۇ دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. بۇ نېمە ئۇ؟ ئېزىش. ئېزىشنىڭكى ئەينى شۇ. ئۇ پەخىرلىنىش قىلغان ئەمەل بىلەن، كىچىككىنە ئەمەل بىلەن پەخىرلىنىش ئۆزى ئۇ ئادەمنى شەيتان ئازدۇرغانلىق. ئېزىپ كەتتىم دەپ بىلىش كېرەك ئۇنى. چۈنكى ئۇ دېگەن كىچىككىنە بىر ئىش ئۇ. ئۇ ھېچقانداق نېمە ئەمەس. ئاندىن بولغاندىن كېيىن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىر كۈندە 100 قاتا نېمە قىلىدىكەن؟ تۆبە قىلىدىكەن. شۇنداق قىلغان ئۆزىدە قالغان ئۈممەت قانداق قىلىش كېرەك؟ داۋاملىق ئۇنىڭدىن جىقچۇ تۆبىچۇ قىلىش كېرەك. قولدا تەسبىھ چۈشمەسلىكى كېرەك. داۋاملىق زىكىر تەسبىھ ئېيتىپ مۇشۇنداقچۇ تۇرۇشچۇ كېرەك. ئەمدى يەنە بىر گەپ. ئەمدى تابە، تابەللاھۇ ئەبدەھۇ. يەنى تابەل ئەبدۇ، يەنى بىر ئادەم تۆبە قىلدى دەيدۇ. يەنى تابە زەيدۇن لىللاھى. يەنى ئاللا، زەيد، يەنى ئاللاغا نېمە قىلدى؟ ئىلەيھى، يەنى تۆبە قىلدى. يەنى تابە زەيدۇن ئىلەيھى دەيدۇ، ئىلاللا. تۆبە قىلدى دەپ مۇنداق كېلىدۇ. يەنە بىرسى تابەللاھۇ دەپ مۇنداق كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە مەنە ئېيتىمىز؟ ئاللا ئۇ ئادەمگە مانا نېمە قىلدى؟ تۆبىسى قوبۇل قىلدى. ئۇ ئادەم تۆبىسى قوبۇل قىلدى دېگەن مەنىنى ئېيتىمىز. ئەمدى ئاللا ئۇ ئادەمگە تۆبىسى، يەنى ئاللا ياندى شۇ ئادەمگە ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن، مەغپىرىتى بىلەن، ئەپۇسى بىلەن، كەچۈرۈشى بىلەن، ئۇ ئادەمنىڭ گۇناھىنى يېپىشى بىلەن ئاللا، ئا ئادەم يانغاندىن كېيىن ئاللا بۇنىڭ بىلەن ئۇنىڭغا نېمە قىلدى؟ ياندى دېگەن گەپ. مانا بۇ ئېتىبارى بىلەن بىز نېمە دەيمىز؟ ئاللا ئۇ ئادەمگە تۆبە قىلىشقا مۇۋەپپەق قىلدى، يەنى تۆبە قىلىش قوبۇل قىلدى. يەنى قوبۇل قىلىپ، ئاللا ئۇنىڭ گۇناھى ھەممىنى يوق قىلىپ، ئۇنىڭ ئورنىغا مانا ھېلىقى رەھمەت، مانا مەغپىرەت بىلەن يېنىپ، مانا ئۇ ئادەمگىچۇ ئۆزىنىڭكى رەھمىتىنىڭ دائىرىسىگە كىردى دېگەن گەپ. مۇنداق ئىشلىتىدىغان ئىش ئۇ. يەنە ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئانداق بىر ئىشتىكى رىۋايەت قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا، ئاللا تابارەك ۋە تائالادىن. ئاللا تائالا، ئاللا تابارەك ۋە تائالادىن رىۋايەت قىلغان بىر نەچچە نېمىلەر بار، ۋەقەلەر بار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاللادىن رىۋايەت قىلغان ئىشلار ناھايىتى جىق. شۇنىڭ ئىچىدە مانا ما تۆۋەنكىسىمۇچۇ بار. نېمە دېدى؟ شۇنداق دېدىكەن بۇ ھەدىس قۇدسىي. شۇنداق دېدىكى، جەزمەن ئاللا شۇنداق دېدىكى، نېمە دېدى؟ ھەي بەندىلىرىم، جەزمەن مەن ھارام قىلدىم زۇلۇم قىلىشنى ماڭا. مېنىڭ ئۆزۈمگە زۇلۇم قىلىش ھارام. يەنى ماڭا زۇلۇم قىلىش ھارام دېگەندىكى مېنىڭكى ۋۇجۇدۇمدىن، يەنى مەندىن ھېچقانداق بىر زۇلۇم قىلىش دېگەن ئىشچۇ چىقمايدۇ. مەندە يوق. مېنىڭكى پۈتۈن قىلغان ئىشلىرىمنىڭ ھەممىسى نېمە؟ ئەدىل. بۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىرسىنىڭكى ھەققىنى يەنە بىرسىنىڭ ئۈستىگە قويۇپ قويىدىغان ياكى ئۇنىڭكى ھەققىنى بەرمەيدىغان بۇنداق بىر قانۇن ياكى بۇنداق بىر نەرسىچۇ يوق. مەن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەن زۇلۇمچۇ بىر نەرسىچۇ بولمايدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قىلدىم مەن بۇ زۇلۇم قىلىشنىڭكى، زۇلۇم دېگەن بۇ نەرسىنى سىلىنىڭكى ئوتتۇراڭلاردا ھارام قىلدىم. يەنى مەن زۇلۇم قىلمايدىغان بولغاندىن كېيىن، شۇ زۇلۇم قىلمايدىغان، زۇلۇم قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى سىلىنىڭ ئىچىڭدىچۇ بولماسلىقى كېرەك. بىر-بىرسىنى زۇلۇم قىلىدىغان، بىر-بىرسىنى ئۇرۇپ تىللايدىغان، ھەققىنى ئېلىۋالىدىغان، يېۋالىدىغان مۇشۇنداق ئىشنىچۇ قىلىشىڭىزچۇ بولمايدۇ. شۇنىڭدەك مانا ئەر-ئايال، بالا، ئاتا-ئانا ھەممىسىنىڭكى بىرسىنىڭ ئۈستىدە بىرسىنىڭ ھەققىچۇ بار. شۇ ھەققىنىڭكى بەرمەيدىغان، يېۋالىدىغان، ئادا قىلمايدىغان، ئۇنىڭغا ماقۇل دېمەيدىغان ئاشۇنداق ئىشلارچۇ بار. مۇسۇلمانلارنىڭ مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەدىسى دېگەندەك ئالتە، يەنە بىر ھەدىسى يەنە بەش، يەنە بىر ھەدىسى يەتتە دېگەندەك. مانا مەن مۇسۇلمان دېگەندىكى بىر جەمئىيەتتە ياشىغاندىن كېيىن ئۇنىڭكى يەنە بىرسىنىڭ ئۈستىدە ھەق ھوقۇقى يېتىپ قالىدۇ. ئۇنى بەرمىسەك، ئۇنىڭغا رىئايە قىلمىساق زۇلۇم قىلغان بولىدۇ. مانا بۇ. ئەر-ئايال ئوتتۇرىسىدا ھەق ھوقۇقى بار. مەسىلەن، بالا ئاتا ئوتتۇرىسىنىڭ ھەق ھوقۇقى بار. مانا بۇ ئادەم بىلەن قوشنىنىڭكى، بۇ ئادەم بىلەن ئىسلام جەمئىيىتى، مۇسۇلمانلارنىڭ، بۇ ئادەم بىلەن جانلىقلارنىڭكى، ئۇ ئادەم بىلەن باشقا مەخلۇقاتلارنىڭ ئوتتۇرىسىدا ھەق ھوقۇقچۇ بولىدۇ. مانا شۇ نەرسىنى ئۇ ئادەم ئۇ بەرمەي، ئاشۇنى ئۆزى دەپ خاتا ئىش قىلىپ قويسا، ئۆزى بۇ ھارام. مانا بۇنداق ئىشنى سىلەرچۇ قىلماڭلار، سىلەر ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان بولغۇچۇ بولغاندىن كېيىن دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فلا تظالموا. ئانداق زۇلۇم قىلىشماڭلار. مەن زۇلۇم قىلمايدىكەنمەن، مېنىڭكى ھېچقانداق زۇلۇمچۇ چىقمايدىكەن، مەندە يوقكەن. شۇنىڭدەك مەن سىلەرگە بۇنى ھارام قىپتىمەن. ئانداق بولغاندىكىن ئوتتۇراڭدا ئەمدى تەپائەلە يەتەپائەلۇ، تازالەمە يەتەزالەم، بىر-بىرسى نېمە قىلىش، ئىشتىراك، زۇلۇم قىلىشىش. زۇلۇم قىلىش بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە فلا تازالەمۇ دېگەن ئەسلى فلا تەتەزالەمۇ. بۇ بىر تا بۇ يەردە نېمە ئۇ مەھزۇپ. بۇ مۇنداق بىر ئەرەبنىڭكى ئادىتى بار. ئۇنداق بولغاندىن كېيىن بىر-بىرسىگە نېمە قىلماڭلار، زۇلۇمچۇ قىلىشماڭلار. مەن ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، بىر-بىرسىنىڭ ھەققىنى بەرمەيدىغان، مانا ئۇ ئۆتۈپ قالسا ئۇنى رىئايە قىلمايدىغان، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. بۇ نېمە ئۇ؟ ھارام. مالنى ئېلىۋېلىش، ئوغرىلىۋېلىش، مانا ئالداپ ئېلىۋېلىش، گۆللەپ ئېلىۋېلىش، دېگەندەك قويۇپ ئېلىۋېلىش، مانا يانچۇقچىلىق ئېلىۋېلىش، قوشۇن توپلاش ئارقىلىق يېۋېلىش، مانا ھارام نەرسە سېتىش ئارقىلىق، ھارام نەرسىنىڭ ئۆزىنى قىلىش ئارقىلىق يېۋېلىش، دېگەندەك مانا ساختىكارلىق قىلىش يېۋېلىش، مانا ساختا نەرسىنىڭ ئۆزىنى، مانا ئۇنىچۇ ياخشى دەپ سېتىش. شۇنىڭدەك ئىنسانلارغا زەرەر قىلىدىغان، ھازىرقى سانائەتلىشىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە زەرەر قىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى شۇ ياسىغان نەرسىنىڭ ئىچىگە تىقىش ئارقىلىق بۇ ھارامنى يوشۇرۇپ، مۇشۇنداق بۇ ياخشى دەپ، ھالال دەپ سېتىش. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ زۇلۇم. بۇ ھارام. بۇنداق ئىشنى شۇ نېمە قىلماڭلار، ئۇ ئىشنى شۇ قىلماڭلار دەيدۇ. ھەي بەندىلىرىم! ئەمدى يا ئىبادى. بۇ يەردە يا ئىبادى دەپ، بۇ يەردە ما ماقامنىڭ ئۆزى دېيىشى، ئاللا تائالانىڭكى ما ئىنسانلارغا مېھرىبانلىق قىلىپ، كۆيۈنۈپ تۇرۇۋاتىدۇ ئەمدى. ھەي بەندىلىرىم، سىلىنىڭكى ھەممىڭلار نېمە قىلغۇچى؟ ئازغۇچى. سىلىنىڭ ھەممىڭلار نېمە ئۇنىڭدا؟ ئازغۇچى. يەنى بۇ ھەدىستىكى ئاساس نېمىسى؟ سىلىنىڭكى ھەممەڭلار، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى ئاشۇ ساھابىنىڭ ئۆزىگە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ سىلەر ئەسلى ئېزىپ كەتكەن ئادەملەر. لېكىن ئانداق بىر كىشىگە مەن ھىدايەت قىلدىم. مەن پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مەن ھىدايەت قىلىپ، ئۇ ئادەمنى باشلاپ ئىسلام دىنىغا ئەكىرىپ، ئاندىن كېيىن قىلدىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زۇلۇمدىن ئىبارەت بولغان بۇ نەرسە يوقاپ كەتتى سىلىدىن، ئەمدى يوقاپچۇ كەتتى. سىلەر ئەمدى توغرا يولنىڭ ئۈستىدىچۇ بولدۇڭلار. مانا مۇشۇنداق ئىنئام قىلدىم. ياكى بولمايدۇ، ھەي، سىلىنىڭكى ھەممەڭلار ئەسلى، ئەسلى سىلىنىڭكى ھەممەڭلار مانا نېمە ئۇ، ئەسلى نېمە ئۇ، ئازغۇن. بۇ ئازغۇن نېمە؟ ئۇ ئازغۇننىڭكى ئۆزى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەر قانداق بىر مەۋلۇت پىترەتنىڭ ئۈستىگە تۇغۇلىدۇ دېگەندەك، مانا ھەر قانداق بىر ئىنسان ئەسلىدە تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئەقىل جەھەتتە ئاشۇ ھېلىقى ئاللا بار دەپ نېمە قىلسىمۇ، لېكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر پەيغەمبەر كەلمىسە، پەيغەمبەر كەلمىسە، ئۇ ئادەم نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۇ ئەقىل بىلەن بىلەلمەيدۇ-دە ئەمدى. ئەقىل بىلەن زادى بىر نەرسىنىڭكى بىر كۈچنىڭ بار ئىكەنلىكىنى بىلىدۇ. مۇنداق ئاسمان پۈتۈن مەۋجۇت ھەممىسى ئايلىنىپ، مۇشۇنداق ھەر خىل كېتىپ قالغاندىكىن جەزمەن بۇنى ياسىغان بىر زات باركەن دەيدۇ. سىز ياسايدىكەنسىز، باركەن دېگەندىن كېيىن، ئەنە بۇتپەرەسلىك، ئاشۇنداق لامان دىنى، شامان دىنى، ئاشۇنداق ھەر خىل دىنغا ئېتىقاد قىلىدىغان كىشىلەردەك ئاشۇ ئوخشايدۇ دەپ كېتىپ قالىدۇ ئەمدى. ئەقىل ئاشۇنداق. ئەمما بۇنىڭكى توغرا ئىكەنلىكىنى ئىپادىلەش كىم بىلدۈرىدۇ؟ پەيغەمبەر. پەيغەمبەر بىلدۈرىدۇ. يەنى، ئىللا ھەدەيتۇ. مانا مەن ھىدايەت قىلىمەن، ئاندىن كېيىن سىلەر شۇ بار دېگەن مەۋجۇت قانداق ئىكەنلىكىنى مەن نېمە قىلىپ بىلدۈرىمەن، ئاندىن ھىدايەتچۇ تاپىسىلەر. بۇ ئەمەلىيەتچۇ ئۇيغۇن. ئۇنداق بولغاندىكىن، ھەي بەندىلىرىم، مەندىن ھىدايەت قىلىشنى تەلەپ قىلىڭلار. ھەي ئاللام، بىزنى ھىدايەت قىل، ھىدايەتچۇ قىل دەڭلار. ئاشۇنداق قىلساڭلار، مەن سىلىنى نېمە قىلىمەن؟ ھىدايەتچۇ قىلىمەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېزىپ كەتمەي، توغرا يولنىڭ ئۈستىدە، داغدام يولنىڭ ئۈستىدە، ھەق يولنىڭ ئۈستىدىچۇ قىلىمەن. ھەي بەندىلىرىم، بۇ يەردە ئەمدى يەنە يا ئىبادى دەپ تەكرارلىشتىكى ئۆزى بۇ يەردە نېمە ناھايىتى ئايرىم-ئايرىم بۇ گەپنى قىلىپ ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى ئىپادىلەش. ھەي بەندىلىرىم، سىلىنىڭكى ھەممىڭلار نېمىدۇر؟ ئاچتۇر. لېكىن ئاندا بىر كىشىگە مەن يېمەك بەردىم. مانا مەن يېمەك بەرگەن كىشى ئاچ ئەمەس، ئەمما ئۇنىڭدىن باشقا ھەممىسى ئەسلى ماھىيەتتە نېمەسىلەر؟ ئاچ. سىلىنىڭكى ئەگەر مۇشۇ يەيدىغان نەرسىنى سىلىنىڭكى ئاشۇ ئېھتىياجىڭغا ئاساسەن مەن يارىتىپ، ئاشۇنداق قىلىپ بەرمىسەم، يېمەك، ئىچمەك، مېۋە-چېۋە، مۇشۇ زىرائەت دېگەن نەرسىنىڭ ئۆزىنى مەن قىلىپ بەرمىسەم، ئۇ چاغدا كىم قىلىپ بېرىدۇ؟ ئۇ چاغدا مەن شۇنداق يارىتىپ بەرمىسەم، سىز مۇشۇنداق، مەن سىزنىڭ ئەقلىڭ بولغاندىن كېيىن مانى قىل دەپ ئۇنى مۇنداق ئىشارەت قىلىپ قىلدىم. ئۇنى پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق ئۇقتۇردۇم. بۇنى كىم قىلدى ئەمدى؟ مەنچۇ قىلدىم. بولمىسا ھەممىڭ نېمە قىلدىڭلار؟ يەيدىغان نەرسە ئۇقماي مۇشۇنداق ئۆلۈپ دۇنيادا قالمايتتىڭلار دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەندىن يېمەكنى تەلەپ قىلىڭلار. مەندىن رىزىق تەلەپ قىلىڭلار. ئاشۇنداق قىلساڭلار مەن سىلىگە نېمە قىلىمەن؟ مەن رىزىقچۇ بېرىمەن. يېمەكچۇ بېرىمەن. دەيدۇ ئەمدى. ھەي بەندىلىرىم، سىلىنىڭكى ھەممىڭلار نېمىدۇر؟ يالىڭاچتۇر. مەگەر ئانداق بىر كىشىكى مەن ئۇنىڭغا كىيىم كىيدۈردۈم. مەن كىيىم كىيدۈرگەن كىشىدىن باشقا ھەممىڭلار نېمە ئۇ؟ يالىڭاچ. يەنى سىلىنىڭكى ئەسلى تۇغۇلغان ۋاقتىدا قانداق تۇغۇلىسىلەر؟ كىيىمسىز تۇغۇلىسىلەر، ئاپاڭلار تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە. مانا بۇ كىيىمسىز بىر يالىڭاچ. ئەمما ئۇنىڭدىن كېيىن مەن قانداق قىلدىم؟ مانا بۇ كىيىم كىيىشتىن ئىبارەت بولغان بۇ ئاڭنىڭكى ئۆزىنى سىلىنىڭكى ئېڭىغا سىڭدۈرۈپ، كىردۈرۈپ، ئاندىن كېيىن قانداق قىلدىڭلار، ئاندىن قانداق قىلدىڭلار؟ ئۇنىڭغا زادى بىر نەرسە ياپمىسام ئۆرىتىمدە بولمايدىكەن دەپ خىجىل بولغان بىر ھالەت تۇيغۇنى ئەكىپ قويدۇم. شۇ ئارقىلىق مەن ئاشۇنداق ياراتقان ئاشۇ پاختىدىن، ئۇ كەندىردىن دېگەندەك، مانا ئاشۇ نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق كىيىم دېگەن بىر نەرسىنى شۇ قىلدىڭلار، شۇڭلا كىيىمچۇ كىيدىڭلار. مانا چىرايلىقچۇ بولدۇڭلار ھايۋاندىن پەرقلىنىپ. بولمىسا، كىيىم كىيمىسە ئىنسان دېگەن ئاشۇ ھايۋاندىن سەت نەرسىدە ئەمدى ئۇ. ئانداق بولغاندىن كېيىن مەندىن نېمە قىلىڭ دەيدۇ ئاللا تائالا؟ كىيىم كىيىشنى، كىيىم بېرىشنى تەلەپ قىلىڭلاركى، مەن سىلەرگە كىيىم كىيدۈرىمەن. مەن بېرىمەن دەيدۇ. ھەي بەندىلىرىم، جەزمەن سىلەر خاتا قىلىسىلەر سىلەر كېچە-كۈندۈزدە. كېچە ۋە كۈندۈزدە داۋاملىق خاتا ئىش قىلىۋاتىسىلەر. ئەمدى ئەمەلىيەتتە ھازىرقى ئۆزىمىزدىكى ما رايوندا ما دەۋرگە نىسبەتەن زادى ھەق. ھازىر قاراپ باقىلى. مانا، ئەگەر ئىنتېرنېت يوق ياكى تېخنولوگىيە بىر نەرسە يوق يەردە ياشىساق مەيلى. يېزا، قىشلاقلاردا، سەھرادا، يايلاقتا. يەنە ئۇ چاغدا قولىمىز تېلېفون بولۇپ قالسا يەنە چاتاق. مانا ھازىرقى ۋاقىتتا كېچىمۇ كۈندۈز خاتا يوق ئادەم دېگىلىچۇ بولمايدۇ. ناھايىتى تەس. ئاشۇ، شۇ تىكەننىڭكى ئۈستىدە شۇنداق ياشىغاندەك ياشايدىغان ھازىر دەۋر ئەمدى ھازىر. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر كېچە-كۈندۈز خاتا قىلىۋاتىسىلەر. ھەم مەن سىلەرگە بەرگەن نېمەتكە ئاساسەن ئۇنى شۈكرانە قىلمىغاندىن كېيىن ئۇمۇ بىر خاتالىق. شۇنداق قىلىۋاتىسىلەر. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە قىلىڭلار دەيدۇ؟ مانا مەن گۇناھلارنىڭكى ھەممىسىنى نېمە قىلىمەن؟ مەن مەغپىرەت قىلىمەن. ئاشۇ كېچىمۇ كۈندۈز ئاشۇنداق خاتالىق قىلىپ، ئاشۇنداق قىلساڭمۇ، لېكىن گۇناھ قانچە بولۇپ كەتسە، مەن ئۇنىچۇ مەغپىرەت قىلىپچۇ كەچۈرىمەن. ئانداق بولغاندىن كېيىن مەندىن مەغپىرەت قىلىشنى تەلەپ قىلىڭلار، مەن سىلەرگىچۇ مەغپىرەت قىلىمەن. ئۇنداق نائۈمىد بولماڭلار. مەن جىق ئىش قىلىۋاتتىم، گۇناھ قىلىۋاتتىم دەپچۇ ئۇنداق قىلماڭلار. ھەي بەندىلىرىم، جەزمەن سىلەر ھەرگىز يەتكۈزەلمەيسىلەر نېمىگە؟ ماڭا زەرەر يەتكۈزۈشنى. يەنى ھەرگىز يېتەلمەيسىلەر ياكى ھەرگىز يېتەلمەيسىلەر ماڭا زەرەر يەتكۈزۈشنى نېمە قىلالمايسىلەر؟ يېتەلمەيسىلەر. يەنى مۇشۇ پۈتكۈل ئىنسانلار ھەممىسى بىرىكىشىپ ئاللاغا بىر زەرەر ئۇرۇۋاتىدۇ. ئاللا ئۆزىنىڭ قۇدرىتىنى، ئۆزىنىڭ ئىلمىسىنى، ئۆزىنىڭكى ماھارىتىنى كۆرسىتىدىغان ئىشنى ھەممە توسۇۋاتىدۇ. ھەممىمىز بىرلىشىپ توختىتىۋاتىدۇ، زەرەر يەتكۈزۈپ دېسەڭلار ھەرگىز قىلالمايسىلەر. شۇڭا ماڭا نېمە قىلدىڭلار؟ زەرەر يەتكۈزسەڭ ئۇنداق ئىشنى چۇ قىلالمايسىلەر. ئۇنداق ئىش يوق. ۋە يەنە شۇنداق، ھەرگىز يېتەلمەيسىز سىلەر. ماڭا مەنپەئەت يەتكۈزۈش ئىشقىچۇ، ماڭا مەنپەئەت يەتكۈزۈشكىچۇ يېتەلمەيسىلەر. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە دۇررى ۋە نەپئى دەيدۇ. بۇ دۇررى دېگەن گەپنىڭكى ئۆزى مەسدەر. بۇ مەسدەر ئۆزىنىڭكى مەپئۇلىغا نېمە ئۇ؟ مۇزاپ. ئۇنىڭكى پائىلى يەنە شۇ ئىنسانلار. يەنى ماڭا مەنپەئەت يەتكۈزۈشكە، ماڭا مەنپەئەت، زەرەر يەتكۈزۈشكىچۇ يېتەلمەيسىلەر. يەنى كۈچۈڭ يەتمەيدۇ. كۈچۈڭ يەتمەيدىكەن، سىلەر قانداق قىلسا مېنىڭ مۈلكۈمدىكى ئىش ئۇ. سىلى زەرەر يەتكۈزۈپ، ۋاي بىز مانداق ئانداق قىلىۋاتىمىز، بىز ھەممىمىز كاپىر بولۇپ كەتتى، ھەممىمىز مۇشۇنداق ناسارا بولۇپ كەتتى، بۇ خۇدايىم شۇنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈۋاتىدۇ، زەرەر يېقىۋاتىدۇ دېسە، ئۇ ئىشچۇ بولمايدۇ ماڭا. بۇ پىسەن، ئۇ ھېچقانداق يوق، نەرسە يوق. يەنە شۇنىڭدەك ھەممەڭلار قوپۇپ، پۈتۈن كېچىمۇ كۈندۈز ئىبادەت قىلىپ، ئاللاغا مۇشۇ ئىبادەت پايدا يەتكۈزىدىغان ئوخشايدۇ دەپ، ئۇنداق ئىشنىچۇ قىلمايسىلەر. قىلماڭ، ئۇنداق ئىشنىچۇ قىلالمايسىلەر. سىلىنىڭكى مەنپەئەتىڭگە مەن ئېھتىياج ئەمەس. سىلىنىڭكى كۈچۈڭ مېنىڭ زەرەر يەتكۈزۈڭ ئۇنداقچۇ يەتمەيدۇ. چۈنكى سىلى مېنىڭ مۈلكۈم. ئۇنداق بولغاندىن كېيىن ماڭا قىلىسىلەر. مەنپەئەت يەتكۈزۈپ ئاشتاق يېتەلمىگەندىن كېيىن، ئاشتاق بولۇپ قالغان بولساڭچۇ، ماڭىچۇ مەنپەئەت يەتكۈزۈشۈڭ، ئۇنداق ئىشنىچۇ ھەرگىزچۇ قىلالمايسىلەر. سىلىنىڭ ھېچقانداق ئىش مېنىڭ مەنپەئەتىم بولمايدۇ. پايدىسىز. ماڭا پايدا يەتكۈزمەيدۇ. چۈنكى ئاللانىڭكى ئىنسانلارنى قىلغان ئىبادەت ۋە ياخشىلىق ئىشى ئاللاغا ئەمەس، ئىنساننىڭ ئۆزىگە بۇ. ئۆزىگە. يەنە دەيدۇ ئاللا تائالا، ھەي بەندىلىرىم، ئەگەر پەرزەن سىلىنىڭكى ئەۋۋىلىڭلار، يەنى ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، ۋە سىلىنىڭكى ئاخىرىڭلار، يەنى قىيامەتكىچىلىك، شۇنىڭدەك سىلىنىڭكى ئىنسىڭلار، يەنى پۈتۈن ئىنسانىيەت، شۇنىڭدەك سىلىنىڭكى جىنىڭلىكى، يەنى پۈتۈن جىنلار بولسا، بۇلار سىلىنىڭ ئىچىڭدىكى بىر ئادەمنىڭكى قەلبىنىڭكى ئەڭ تەقۋا. يەنى ھەممە ئادەم بىر ئادەمنىڭ قەلبىدەك بولۇپ، شۇ بىر ئادەمنىڭ قەلبى ئاشۇ ئەڭ تەقۋانىڭكى ئاشۇ تەقۋاسىنىڭ ئۈستىگە بوپتۇ. مۇشۇنداق بولۇپ كەتسەڭ، ھەممىسىڭلار بىر ئادەمنىڭ قەلبىنىڭ ئىچىگە چىققان ئەڭ يۇقىرى دەرىجىلىك تەقۋادەك شۇنداق بولۇپ كېتىپتۇ قەلبىڭلار. ھەممىسى ئوخشاش بولۇپ، ئەڭ يۇقىرى. ئىنسى، جىنلار، ئادەم ئەلەيھىسسالامدىن قىيامەت بولغان ئىنسان ھەممىنى ئاشتاقچۇ بوپسىلەر. ئاشتاق بولۇپ كەتسەڭلارمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىش مېنىڭكى مۈلكۈمدە مېنى ھېچقانداق بىر نەرسە زىيادە قىلالمايدۇ. شۇ يەر شارىدا ئىنسى جىندىن ئىبارەت بولغان ئادەم ئەلەيھىسسالامدىن قىيامەتكە ياشىغان ھەممىڭ تەقۋا بولۇپ، شۇنداق پەرىشتە سۈپەت بولۇپ كەتسەڭلار، ۋاي، ئاللاغا مەنپەئەت يەتكۈزدۇق دەپ، زىيادە قىلدۇق دەپ ئۇنداق ئويلاپ قالماڭ. ئۇنىڭ ھېچقانداق ماڭا نېمىسى يوق، ئۇنىڭكى پايدىسى يوق. ماڭا نېمىسى يوق، ئۇنىڭكى مېنىڭ پايدىسى يوق، مېنىڭكى مۈلكۈمدە. مەسىلەن، مۈلكۈم، مېنىڭ يەر شارى، قۇياش، ئاسمان جىسىملىرى، ئۇنىڭدىن باشقا پۈتكۈل جانلىق، جانسىز نەرسىنىڭ ھەممىسى ئاللانىڭ مۈلكى. ئاندىن ئۇنىڭكى بۇ مۈلكتىن يەنە بىر مۈلك زىيادە بولۇپ قالىدىغان ئوخشايدۇ، مۇشۇنداق قىلساق دېسەڭلار، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. ھېچ پايدىسى يوق. ھەي بەندىلىرىم، جەزمەن سىلىنىڭكى ئەۋۋىلىڭلار، سىلىنىڭكى ئاخىرىڭلار، يەنى قىيامەتكىچە بولغان، سىلىنىڭكى ئىنس ۋە جىنلىرىڭلار، بۇلار سىلىنىڭ ئىچىڭدە چىققان بىر ئادەمنىڭكى قەلبىنىڭكى ئەڭ ئەسكىسىنىڭ ئۈستىگە بوپتۇ. يەنى سىلىنىڭ ئىچىڭدە چىققان ئەڭ ئەسكى ئادەمنىڭكى ئاش قەلبىنىڭكى ئاشۇ بىر قەلب بوپتۇ. پۈتۈن ئىنس جىننىڭ ھەممىسى، ئادەم ئەلەيھىسسالامدىن قىيامەت بولغان ھەممىسى، ھەممىسى ئوخشاشلا ئەڭ ئەسكىنىڭكى ئۈستىگە بولغان بىر قەلبتەك ئىنسانلار بوپتۇ. ھەممىسى قەلبى شۇنداقكەن. شۇنداق بولسا، مەن سىلىنىڭكى بۇ ئىشىڭلار مېنىڭكى مۈلكۈمدىن ھېچقانداق بىر نەرسە كېمەيتالمايدۇ. ھەممە ئادەم ھاراق ئىچىدىغان، ھەممە ئادەم كاپىر، ھەممە ئادەم مۇشرىك، ھەممە ئادەم ئاتېئىست بولۇپ كېتىپتۇ. بۇنداق بولۇپ كەتكەنلىكتىن مېنىڭكى مۈلكۈمدىكى ھېچقانداق بىر نەرسە كېمەيتىپ، ماڭا زەرەرچۇ يەتكۈزەلمەيدۇ. ئۇ ئۆزۈڭلارگە دەيدۇ. بۇنى بىلىپ قويۇڭلار. بۇ يەردە ئاللا تائالا ئانى قىلىدۇ، مانى قىلسا ئاللاغا مەنپەئەت يەتكۈزىدىغان ئىش ئوخشايدۇ دېمەس. مانا ئاللانىڭكى، مانا كاپىر بولۇپ كەتسە، ئاللانىڭ ئاچچىقى كېلىپ دۈشمەن دەپ قويسا، ئۇ چاغدا ئاللا زەرەر تارتىپ كېتىپ، مانا ئىنسانلارغا ئوخشاش. شۇ ئاچچىقى كېلىدۇ دېگەندەك شۇ ئەمەس ئۇ دەيدۇ. ھېچقانداق پايدىسى يوق دەيدۇ. ھەي بەندىلىرىم، جەزمەن، ئەگەر پەرزەن سىلىنىڭكى ئەۋۋىلىڭلار، ئاخىرىڭلار، سىلىنىڭكى ئىنس ۋە جىنلىرىڭلار، مانا ئۇلار بىر يەردە بوپتۇ. سەئىد، يەنى بىر يەردىچۇ بوپتۇ. بولغاندىن كېيىن ئۇلار ھەممىسى مەندىن نېمە قىپتۇ؟ سوراپتۇ. سىلىنىڭكى ئادەم ئەلەيھىسسالام تارتىپ قىيامەتكىچىلىك پەرزەن ھەممىسى يىغىلىپ، شۇنىڭدەك سىلى كۆرمەيدىغان بىر مەخلۇق بار، جىن. بۇ مۇكەللەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەرگە ئىشىنىشى كېرەك بىزگە ئوخشاش. ئانا ھەممىسى بىر يەرگە يىغىلىپ، كېلىپ پۈتۈن نەچچە تىرىليون بولۇپ كەتتى-دە ئەمدى. نەچچە تىرىليون. مۇشۇ ئادەمنىڭ ھەممىسى ئاللا دەپ سوراپتۇ. مەن سورىغاندىن كېيىن مەن ئۇنىڭغا ھەر بىرىغا، مەن ئىنس جىننىڭ ئىچىدىن چىققان ھەر نەچچە تىرىليون، ھەممىسىگە مەن نېمە قىلاي؟ سورىغان نەرسىنى بېرەي. مانا بۇ بەرسەم، بۇ بەرگەن نەرسىنىڭ ئۆزى مېنىڭكى نەزىرىمدىكى نەرسىدىن ھېچقانداق بىر نەرسە كېمىتەلمەيدۇ. ئاي، بىر ئۆلگۈچىلەر، ۋاي ئاللا، ماڭىچۇ مانچىلىك نەرسە بەرسە، ماڭىچۇ پۇل بەرسە، مانچە مىليارد دوللار ياكى مانچە پۇل، ياكى ماشىنا، ھارۋا ياكى ئۆي دەپ نەچچە تىت، ئەمدى دېگىلى بولمايدىغۇ بۇ ئىنسان. ئادەم ئەلەيھىسسالام تارتىپ قىيامەتكىچىلىك، ئۇنىڭدىن باشقا جىننىڭ سانى قانچە، بىز ئۇنى بىلمەيمىز. مانا ئاشۇنداق ئىنسان بىر ئۆلگۈچە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىلا مۇشۇنى بەرسىلە دەپ، ئاللا تائالا ماقۇل دەپ، ئاشۇنىڭ ھەممىسى شۇنى بەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭ مۈلكى ھېچقانداق كېمىپ كەتمەيدۇ. چۈنكى ئاللانىڭكى ۋە ئىن مىن كۇللى شەيئىن، ھەر قانداق شەيئىنىڭ خەزىنىسى ئاللانىڭ دەرگاھىدا چوپ بار. نېمىنى سورىساڭلار، ئۇنىڭكى خەزىنىسى ئاللادا بولىدۇ. تۈگەپ كەتمەيدۇ ئۇ دەيدۇ. مانا مانداق زات ئۇ. پەقەت قانداقكى كېمىپ كېتىدۇ، مانا نېمە؟ ژىڭنە قاچانكى كىرگۈزۈلسە ئۇ ژىڭنە دېڭىزغا. بىر ژىڭنىنى دېڭىزغا شۇنداق، دېڭىزنى شۇنداق جىق سۇ بار، دېڭىزگە ئوكيان ئەنە. مانا بۇ قانچە ئوكيان بار؟ تۆت ئوكيان بار. مانا ئاشۇ ئوكياندىكى ئۆزىگە ژىڭنە مۇنداق تىقسا نېمە ئۇ؟ ھېچقانداق يوق. ئاشۇنداق تىقىپ ژىڭنىنى شۇنداق تارتقاندەك، ئەگەر كەمچىلىك بولۇپ قالسا، ئاش دېڭىز سۈيى شۇنچىلىك بىر دېڭىز ھېلىقى ژىڭنىنىڭكى ھېلىقى يۆللۈكى شۇنداق بىر يۇقى چىقىپ، ئاشۇنداق كېمىپ قالغاندەك بىر كېمىپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقىسى بولمايدۇ، يەنى كېمىمەيدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇنداق زات ئۇ دەيدۇ. يەنى مۇشۇ ھەدىسنى بىلىش ئاجايىپ مۇھىم. بىزنىڭ ئىمانىمىزغا، تەۋھىدىمىزغا ئاجايىپ تەسىر قىلغان، ئاجايىپ رول ئوينايدىغان ھەدىس مانا. شۇڭا بەزى ئالىملار مۇشۇ ھەدىسنى ئوقۇغان ۋاقتىدا ئۆزىنىڭ ھوشىدىن كېتىدىكەن-دە ئەمدى. چۈنكى بۇ ھەدىس قۇدسىي. ھەدىس قۇدسىي دېگەن نەچچە قاتار دېيىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەنىسى ئاللانىڭكى، لەۋزىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. قۇرئان ھەم لەۋزى، ھەم مەنىسى ئاللانىڭ. بۇ ئىككىسىنىڭ پەرقى بۇ. ھەي بەندىلىرىم، جەزمەن بۇ قىلىۋاتقان ئاشۇ قىسسە، يەنى سىلىنىڭ ئەمەللىرىڭلار. مەن بۇ ئەمەللىرىڭنى سىلىگە مەن نېمە قىلىمەن؟ جۇغلاپ قويىمەن. ئۇھسى، يەنى جۇغلاپ ئۇنى ساقلاپچۇ قويىمەن. سىلىنىڭكى مۇشۇ دۇنيادا قىلغان ياخشى، يامان، كىچىك، چوڭ، ھەر قانداق ئەمىلىڭنى كۆزۈڭدە، قەلبىڭدە، قولۇڭدا، پۇتۇڭدا، مانا ئەقلىڭدە قىلغان ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى مەن ئىھسا قىلىپ، ھازىر بۇنى جۇغلاپ، ساقلاپچۇ قويىمەن. قانداق ساقلاپ قويىدۇ؟ ئىككى دانە نېمە بار؟ پەرىشتە بار. مەن ساقلاپ قويىمەن. ئاندىن كېيىن سىلىگە شۇ قىلغان ئىشىڭنىڭكى ھەممىسى تولۇق بىر شەكىلدە نېمە قىلىمەن؟ بېرىمەن. ئۇۋەپپى، ۋەپپا يۇۋەپپى دەيدۇ، يەنى تولۇق بەردىم دېگەن گەپ. يەنى تولۇق بەردى، ھەققى بىلەن بەردى دېگەن گەپ. سىلەر شۇ ئىشنى قانداق قىلغان بولساڭلار، شۇ ئىشنىڭكى ھەققىنى تولۇق بىر جايدا، ياخشى ئىش قىلغان بولساڭلار، شۇنى تولۇق بىر جايدا سىلىنى رازى قىلغاندەك بېرىمەن. يامان ئىش قىلغان بولسا، يامان ئىش قىلغاننىڭكى جازاسى قانچىلىك بولغان بولسا، شۇنداقچۇ بېرىمەن، دەيدۇ ئەمدى. شۇڭا، مانا، مۇئمىنلارنىڭكى، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ بەزى بىر خاتالىق ئىش ئۆتكۈزۈپ قالسا، ئۇ دۇنياغا بارغان ئۆزىدە مەلۇم دەرىجىدە شۇ ئۆتكەزگەن خاتالىق قانچىلىك بولغان بولسا، شۇنچىلىك مۇددەت دوزاختا كۆيىدۇ. كۆيۈپ، ئاندىن كېيىن، مانا، ئۇ گۇناھسى، ئۇ نەرسە تۈگىگەندىن كېيىن، ئاندىن جەننەتكە چىقىدۇ. ئۇ يەردە ئوت دېسە، مۇنداق خىيال قىلىپ، ئۇنداق ئادەتتىكى ئەمەس. بۇ ئوتنىڭكى نېمە قىلىشىنى بىلىشىمىز ئۈچۈن، ئۆزىمىزنىڭ قولىنى ئۆيدىكى ئوچاقتىكى ئوتقا مۇنداق تۇتۇپ بېقىش كېرەك. مۇنداق تەگكۈزۈپ بېقىش كېرەك. مانا بۇ ئوت، دوزاخنىڭ ئوتىدىن 69 ھەسسە، دوزاخنىڭ ئوتى ما ئوتتىن 69 ھەسسە شۇنداق زىيادە. بەك كۆيدۈرىدۇ ئۇ. بۇ. ئەمدى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق نېمە ئوت؟ ئانداق بولغاندىن كېيىن كاپىرلارچۇ؟ كاپىرنىڭكى مۇشۇنداق كاپىر بولۇشقا ئەبەدۇل ئەبەد داۋاملىق ئاشۇنداق دوزاختا كۆيۈش بۇ ھەق. نېمە ئۈچۈن؟ مانا كاپىر دېگەن ئاللا تائالا مانا تۇغۇلغان ۋاقتىدىن تارتىپ، بالاغەت يەتكەندىن تارتىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئۆلگۈچە بولغان ئارىلىقتا ئەقىل ھوشى جايىدا ئىشلەيدۇ. كۆزى بار ئىشلەيدۇ، قۇلىقى بارسا ئاڭلايدۇ، پەيغەمبەر ئەۋەتىپتىكەن دەپ ئاڭلايدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ دۇنيادا مەۋجۇدات ئالىمىدا ھەرىكەت قىلىپ بارغان ھەممە نەرسىنى بىلىدۇ. ئۆزىنىڭ تۇرمۇشىدا كىچىككىنە بىر ئىش، بىر ئادەم قولىنى مۇنداق قىلىپ قويسا مىدىرمايدىغاننى ھەممە بىلىدۇ. بۇ ئەقلىي تەپەككۇر ئارقىلىق ئۇنىڭدىن نەچچە تىرىليون چوڭ بىر نەرسە، ئاسمان، زېمىن، يۇلتۇزلار دېگەن ھەرىكەتلەندۈرۈپ مۇشۇنداق كېتىپ بارغان. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى ۋۇجۇدىدىكى مۇشۇنداق نەرسە بار. بۇ ھەرىكەت دېگەن ئاشۇ قاننىڭ ھەرىكىتى، مۇشۇ مولېكۇل ۋە ھۈجەيرىدىن ئىبارەت ھەرىكەت دېگەن بىكار تۇرماي ھەرىكەت قىلىدۇ. بۇ ئۆزلۈكىدىن بولامدا؟ بۇ مانا ئەقىل، مۇشۇنداق كاپىر، مۇشۇ ئەقىل بار، ھەتتا ئۆزى جۆيلۈپتۇ بۇ ھازىر دۇنيادا. مۇسۇلمانلار بۇنداق بىر كەشپىيات يوق. ھەممىسى كاپىردىن ئاشۇ، مۇشۇ نەرسىنى، ئاشۇ كاپىرنىڭ مەنبەسىنى ئالىمىز. ۋاي پاراپۇس ئانداق دەپتۇ، ۋاي مانداق دەپتۇ، ۋاي ھازىر تېخنىكىدا ئىنساننىڭ ئاناتومىيىسى مانداق قىپتۇ، ۋاي ئاسمان جىسمى مانداق كەشىپ قىپتۇ دەپ. مانا ئاشۇ جۆيلۈپ تۇرۇۋاتىدۇ ئەمدى. مۇشۇنى ئەمدى بۇ ئادەم ئاشۇنداق تۇرۇقلۇق، يەنە ئا ئادەمنىڭكى ئۆزى مانا ئىمان ئېيتمىغاندىن كېيىن، مانا مۇشۇنداق تۇرسا، ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم مانا ھەر تىل تەرجىمە قىلىپ تۇرسا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم 20-30 يىل، 50-60 يىل ياشاپ تۇرۇپ بۇنى قىلمىغان يەردە جەزمەن يەنە ئۇنىڭدىن باشقا نەچچە مىڭ يىل ئۆمۈر بەرسە يەنە ئاشۇنداق ئۆتىدۇ. شۇنىڭغا قارىتا ئاللا تائالانىڭكى بۇ ئادەملەرنىڭكى ئۆزىنى ئەبەدۇل ئەبەد دوزاخقا كۆيدۈرۈپ، مانا ئۇنى يىل كەتمەيدىغان شەكىلدە ئازابلىشى بۇ نېمە ئۇ؟ ئاشۇ جىنايىتىگە ھەق ئەمدى. بەزى ئادەم ئويلاپ قالىدۇ، بۇ قانداق گەپ بۇ؟ بۇ ئادەم 50-60 يىل ما يەردە ياشاپ تۇرۇپ، ئۇنى ئاپىرىپ دوزاخ ئەبەدۇل ئەبەد كۆيدۈرۈۋاتسا، قانداق ئادالەت بولىدۇ دەيدىغان ئەخمەقلەر چىقمايدۇ ئەمەس، چىقىدۇ. بۇنداقچۇ ئەمەس. پەس ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ، بەس بىر كىشىگە تاپسا ئۇ كىشى بىر ياخشىلىق دەپتۇ. يەنى ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ ئۆزىنى ياخشىلىققا مۇۋەپپەق قىلىپ، مانا ناماز ئوقۇيدىغان، مۇسۇلمان، مۇئمىن بولۇپ ناماز ئوقۇيدىغان، ياخشىلىق قىلىدىغان، مۇشۇنداق زىكىر تەسبىھ ئېيتىپ داۋاملىق مانا ياخشى ئىش قىلىپ، ھارام ئىشنى قىلمايدىغان، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئاللا تائالانىڭكى شۇ ئادەمنى شۇ ياخشىلىققا ئىشقا بىنائەن نېمە ئېيتسۇن؟ ئاللاغا ھەمد ئېيتسۇن. ئەلھەمدۇلىللا دېسۇن. ۋە بىر ئادەمگە تاپسا، ئۇ ئادەم شۇنىڭ غەيرىنى تېپىپتۇ. يەنى ئۇنىڭ غەيرىنى تېپىپتىكى، ئۇ ئادەم ياخشى ئىشنىڭ ئۈستىگىچە ئەمەسكەن. قاراپ باقسا، يا مۇسۇلمان ئەمەس، يا مۇئمىن ئەمەس. يا مۇسۇلمان بولسا پاسىق ياكى مۇناپىق. ئاشۇنداق تاپقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تەنقىد قىلمىسۇن، پەقەت ئۆزىنى تەنقىد قىلسۇن. نېمىشقا؟ چۈنكى بۇ مۇئمىن، ھەقىقىي مۇئمىنلارنىڭكى ھىدايەت تېپىپ، ھەق ئىشنى مانا قىلىدىغان بىر ئىقتىدار، قىلىدىغان ھەممە نەرسە مانا ئۇنىڭدا بولغاندەك، بۇ پاسىق، مۇناپىق، بۇ كاپىرلاردىمۇ ئۇ نەرسە شۇ بار. ناماز ئوقۇسا ھېچقانداق كۆزى تۆتۈپ قالمايدۇ. يەنى ئىككى كۆز، ئىككى قۇلاق، ئىككى بەدەن. ئەقىل شۇنداق ئىشلەيدۇ. تېخى ئۇ كاپىر تېخى دەيدىكى، مالىكى مۇتەئەسسىپ، بىزنىڭ ئەقلىمىز بەك ئىشلەيدۇ، پەننىي تەرەققىيات، تەرەققىيات ياراتمايدۇ. ئەمما بۇ ئادەم ئاشۇنداقچۇ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاخىرەت بارغاندا ئۆزىنى تەنقىد قىلىپ، ھە، مەن ئاشۇنداق قىپتىمەن دەپ بۇنى ئۆزىدىن كۆرسۇن دەيدۇ ئەمدى. چۈنكى مېنىڭ بار بۇ يوق ئىكەنلىكىمنى مانا مۇشۇ يەر شارى، ئاسمان، زېمىن تولغۇچە دەلىل بار. قالىسى بار، ئاڭلىسى بار، كۆزىنىڭ ئىچىدە بار، ئۆزىنىڭ ۋۇجۇدىدا بار. ئەمدى بۇنى قاراپ ئىمان ئېيتمىسەم قانداق قىلىدۇ ئەمدى ئۇنى؟ بۇ نېمە بولىدۇ ئەمدى بۇنى قاراپ ئەمدى ئېزىپ كەتكەن بولسا، ئاللا ئازدۇرماي قانداق قىلىدۇ ئەمدى ئېزىپ كېتىپ مۆھۈرنى بىر باسىدۇ، ئاندىن كېيىن مۇشۇنداق بولىدۇ. بۇ يەردە ئازدۇرۇۋەتتى دېگەن ئايەتنىڭ مەنىسى مۇشۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولغان ئىدى بەنى ئىسرائىلدا. ئەمدى يۇقىرىدىكى ھەدىس، بۇ ھەدىس قۇدسىي. ئاجايىپ جىق مەزمۇن بار ئەمدى. مانا بۇ يەردىمۇ يەنە قانداق قىلىش كېرەككەن بۇ ھەدىسنىڭكى مەزمۇنىدا؟ داۋاملىق ئىستىغپار ئېيتىشىمىز، تەۋبە قىلىشىمىز كېرەك. ئاللا تائالا كېچە كۈندۈز مۇشۇنداق گۇناھ مەسىيەت قىلسىلەر، مەن مەغپىرەت قىلىمەن دەپتۇ، ئانداق بولۇپ مەغپىرەتچۇ قىلىش كېرەك. بۇ ئاللا ۋەھىي ئارقىلىق دەپتۇ. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولغان ئىدى بەنى ئىسرائىلدا بىر ئادەمكى، ئۇ 99 ئادەمنى ئۆلتۈرۈۋاتقان بىر ئادەم بارتى. يەنى بۇ يەردە 99 جىق ئادەم دېگەن گەپ، ئەسلى بىر نېمىدە، ياكى بولمىسا ساننىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن 99 ئادەم ئۆلتۈرۈۋېتىپتۇ بۇ ئادەم. بۇرۇنقى بەنى ئىسرائىل دەۋرىدە ئۆلتۈرگەندىكىن ئاندىن چىقىپتۇ بۇ ئادەم. ئاپلا مەن خاتا ئىش قىپتىمەن دەپ، بۇ ئۆلتۈرگەن دائىرىنىڭ ئىچىدە يا توپلام بىر قورال نېمە قىلىش ئارقىلىق بىراقلا ئۆلتۈردى ياكى ئايرىم-ئايرىم مۇشۇنداق ئۆلتۈردى. شۇ ئادەم چىقىپتۇ ئەمدى. ئاي، ئادەم جىنايەت قىلغان يەردىن، مەھەللىدىن چىقىپ ئەمدى مەن خاتا ئىش قىپتىمەن دەپ، ئەمدى تۆۋبە قىلمىسام بولمىغۇدەك دەپ بۇ ئادەم ئۇ يەردىن چىقىپتۇ. ھالبۇكى سورايدۇ بۇ ئادەم نېمىسىنى، مۇشۇنداق 100 ئادەم، 99 ئادەم ئۆلتۈرۈۋاتىمەن، بۇنىڭغا مەن تۆۋبە قىلسام بولامۇ بولماسمۇ دەپ ئۆزى مەھەللىسىدىن چىقىپتۇ. چىققاندىكى بۇ ئادەم بىر راھىبنىڭ قېشىغا كېپتۇ. راھىب، يەنى ئالىم ئەمەس. پەقەت ئىبادەتلىك قىلىدىغان راھىبلار بار ئەمدى. خوتۇن ئالمايدىغان، ھېچقانداق دۇنيا مەئىشەت قىلماس، كېچىمۇ كۈندۈز ئاشۇ ھېلىقى چېركاۋنىڭ ئىچىدە تۇرۇپ، ھېلىقى بۇتنىڭكى، بۇتخانىنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاشۇ يەردە ئۆمۈر بويى ئۆتۈپ كېتىدىغان. بۇ نېمە ئۇ راھىب؟ راھىب بولغان بۇ راھىبنىڭ قېشىغا كېپتۇ. راھىبنىڭ قېشىغا كەلگەندىن كېيىن بۇ راھىب بۇ ئەھۋالنى سوراپتۇ. مەن 99 ئادەمنى ئۆلتۈرۈۋەتتىم. مەن بىر تۆۋبە قىلاي دەيمەن. تۆۋبە مەقبۇل بولامۇ دېگەندىن كېيىن بۇ ئادەم دەپتىكى، ئەلەھۇ، يەنى بۇ ئادەم راھىب دەپتىكى، مەن بۇ ئادەمگە تۆۋبە بارمۇ؟ يەنى ماڭا تۆۋبە بارمۇ؟ تۆۋبە قىلسام بولامدۇ؟ دېگەندىن كېيىن بۇ ئادەم راھىب دەپتىكى، ياق. سېنىڭ تۆۋبە يوق ساڭا. نېمە دېگەن گەپ بۇ؟ 99 ئادەم ئۆلتۈرۈپ تۆۋبە قىلامسەن سەن؟ تۆۋبە قىلساڭ ئاللا مەقبۇل قىلامدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن ئاپىرىپلا بۇ ئادەم، 99 ئۆلتۈرگەن ئادەم، بۇ راھىبنى ئاپىرىپ، ئۇنىمۇ ئۆلتۈرۈۋېتىپتۇ. ھە، ئەمىسە يۈزى بولسۇن دەپ. شۇنىڭ بىلەن يەنە بۇ ئادەم يەنە سوراپتۇ ئۇ يەردىن چىقىپ. بۇ بىلمىگەندىن كېيىن ئاچچىقى كېلىپ. يەنە باشقىلار سوراپتۇ، يەنە بىر سوراپ باقاي، بۇ مەسىلىنى بىلىدىغان ئادەم بارمۇ دەپ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە بىر ئادەم دەپتۇ، نامەلۇم. يەنى شۇ يەردە شۇنداق سورىغاندىكىن دەپتىكى، سەن پالانى پالانى يېزىغا بار دەپتۇ. پالانى پالانى يېزىغا بارساڭ، ئۇ چاغدا بىر ئالىم بار، شۇ ئالىم دېمەكچى ئەمدى. شۇ ئالىمنى سوراپ باق، مانا شۇ ئادەم بىر نەرسە دەيدۇ، ئۇقىدۇ دەپتۇ. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئابىدتىن ئالىم نېمە؟ ئەپزەل. شۇنىڭ بىلەن يولدا كېتىپ بېرىپ جەرياندا بۇ ئادەمنى شۇ يەرگە ماڭىمەن دەپ، مانا بۇ ئادەمنى ئۆلۈم تېپىپتۇ. يەنى يولدا ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا يىراق قىپتۇ، يىراق قىپتۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى مانا كۆكسىنى، مانا ئاشۇ، يەنى بارماقچى بولغان ئادەمنىڭكى ئاشۇ تەرىپىدىن ئۆزىنىڭ كۆكسىنىڭكى، يەنى كەلمەكچى بولغان ھېلىقى 100 ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى راھىب. ئاشۇ يەردىن ئۆزىنى سەل، كۆكسىنى سەل يىراق قىپتۇ. ھېلىقى بارماقچى بولغان ئادەم سەل يېقىن قىپتۇ. قاندىكى شۇنىڭ بىلەن مانا بۇ ئادەمنىڭ نېمىسى ما يەردە بولغان بولسا، ما يەردە بولغان بولسا، ئاتتىرىپ سەل، ما ئادەم يىراق، مانىدىن، ما ئادەم يېقىن، تۆۋە قىلىپ، مانا سەل يىراق يەر بولۇپ كەتتى. مۇنداق، مۇنداق كۆكسى ئاشۇ تەرەپ بولۇپ كەتتى دېگەن گەپ. كىچىككىنە، يەنى يېرىم سان ياكى 15 سان ئەتراپىدا. قاندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆلدىما، ئۆلگەندىن كېيىن، ئاندىن كېيىن دوزاخقا ئەكىرىدىغان پەرىشتە بىلەن جەننەتكە ئەكىرىدىغان پەرىشتە بۇ يەردە تالىشىپ قالىدۇ. شۇڭا تالىشىپ قالىدۇ، بۇ كىشى ھەققىدە رەھمەتنىڭكى پەرىشتەسى ۋە ئازابنىڭ پەرىشتەسى ئىككىسى تالىشىپ قالىدۇ. ئۇ دەيدۇ، مەن دوزاخقا ئەكىرىمەن دەيدۇ، ئازابنىڭكى. رەھمەتنىڭ مەن جەننەتكە ئەكىرىمەن دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ ئاللا تائالا مانا بۇنىڭغا ۋەھىي قىلدىكى، يەنى ما زېمىنغا. يەنى ئاشۇ، يەنى ئالىم بار تەرەپكە كۆكسى مۇنداق بولۇپ قالغان زېمىنغا نېمە قىلدىكى، مانا ۋەھىي قىلدى، شۇكى يېقىن بول. يەنى سەن مانىڭغا سەل يېقىن بول دېدى. ئەمدى مانىغا ۋەھىي قىلدىكى، ئەمدى راھىب تەرەپتىن ئۇنى ئۆلتۈرۈۋاتقان يەرگە كەلدى يا، بۇنىڭغا ۋەھىي قىلىپ، بۇ زېمىنغا ئاللا تائالا يىراق بول ئەمدى، سەن يىراق بول دېدى. يىراق بول دېگەندىن كېيىن ئاللا تائالا ئىككى پەرىشتە تالىشىپ قالغاندىن كېيىن، شۇڭا ئاللا تائالا دېدىكى، قيسوا ما بينهما دېدى. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئۆلچەڭلار. مانا بۇ ئادەم بىلەن، كەلگەن بىلەن بارماقچى بولغان، يەنى ئارىلىقىنى ئىككىسى ئۆلچەپ بېقىڭلار. مانىڭكى، مەسىلەن، 15 مېتىر مانسا كەلدى. مانىڭكى 15 مېتىر، 16 مېتىر كەلدى. مانا قانچىلىك كەلدى، مۇشۇنى بىر ساناپ، ئۆلچەپ بېقىڭلار، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن تېپىلدى. مانا ما تۆۋە قىلماقچى بولغان تەرەپكە ماڭغان ما ئادەم تەرەپكە يېقىنراق تېپىلدى بىر غېرىش. بىر غېرىش مانا سەل يېقىنراق تېپىلىپتۇ ئەمدى. تېپىلغاندىكى شۇنىڭ بىلەن مانا مۇشۇ جەھەتتىن ئۇ ئادەمنىڭكى مانا گۇناھى نېمە قىلىندى؟ مەغپىرەتچۇ قىلىندى. يەنى دېمەك، تۆۋە قىلىش دېگەن مۇشۇنداقچۇ كاتتا نېمەت. بۇ يەردە ئەمدى بۇ ھوقۇق، ھوقۇقۇللا بولسا زادى ئاللا ئەپۇ قىلىدۇ. ئەمما ھوقۇقۇل ئىباد بولغان بۇ قىساس مەسىلىسى بار. قىساس مەسىلىسىدىكى ئۆزى بۇ ھوقۇقۇل ئىباد. ھوقۇقۇل ئىباد بولغاندىكى ئىسلام دىنىمىزدا بىر ئادەم يەنە بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلتۈرگۈچىنى، ئۆلتۈرۈلگەننىڭكى ۋەلىسى ئۇ چاغدا داۋا قىلىدۇ. مەن قىساسنى ئالىمەن دەيدۇ. ئۇ مانا ئۇنىچۇ نېمە قىلىپ جازالايدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا بۇنى نېمە قىلماي، ئۆزى مانا مۇشۇنداق قىلسا، ئۇ تۆۋىسى قوبۇل قىلىنىدۇ دەۋاتتى. بۇ كىشىنىڭ ھەققىنى ئەسلىدە نېمە قىلىش كېرەك؟ يا قىساس ئېلىپ ياكى ئۇ ئادەم ئاشۇ مەقتۇلنىڭكى ئەۋلىيادىن ئۇ چاغدا ئەپۇ قىلىش كېرەك. يا دىيەت تۆلەش كېرەك. ئانا ئۇ ئادەم نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا ئۇ ئادەم گۇناھىنى مەغپىرەت قىلغان بولسا، جەزمەن ئاللا ۋەلىنىڭكى، مەقتۇلنىڭ ۋەلىسىنىڭ ئېگىنى نېمە قىلىدۇ؟ رازى قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇ گەپنىچۇ دېدى دەيمىز ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق چوڭ گۇناھ ئۆتكۈزۈۋاتسىمۇ، ئۇنىڭدىن نائۈمىد بولۇشقا بولمايدۇ. بولدى، مېنىڭ ئىشىم تۈگەپ كەتتى، مەن مۇشۇنچىلا خاتا ئىشنى قىلىۋېتىپتىمەن دەپ ھوشىغا كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم تۆۋە قىلىمەن دېسە، تۆۋىنىڭ دەرۋازىسى نېمە؟ ئوچۇق. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەسەم ئاللاغىكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ قۇدرىتىدۇر. ئەگەر جەزمەن، ئەگەر پەرزەن گۇناھ قىلمىساڭلار، يەنى گۇناھ قىلمايدىغان ئاشۇنداق بىر پەرىشتەدەك بولۇپ سىلەر ھەممىڭلار ئاشۇنداق بولۇپ كەتكەن بولساڭلار ئىدىڭلار پەرزەن. مانا ھەر ئاينا ئاللا سىلىنى نېمە قىلىۋاتتى؟ كەلتۈرۈۋاتتى. سىلىنى ھەممىنى يوق قىلىۋاتتى دەيدۇ. ھەر ئاينى كەلتۈردى ئاللا، گۇناھ قىلىدىغان بىر قەۋمنى نېمە قىلدى؟ ئەكېلىتتى دەيدۇ. مانا بۇنىڭدا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە گۇناھ قىلىدىغان ئادەمگە يېشىل ئىشىق يېقىپ بېرىشچۇ ئەمەس. گۇناھ قىلىۋېرىڭ. مۇشۇنداق قىلغان بولسىڭىزمۇ، ئاللا تائالا مانا گۇناھ قىلمىساق بولمايدىكەن، ھەممىمىز بىر خاتا ئىش قىلىشىمىز كېرەككەن دېگەنلىكچۇ ئەمەس. يەنى ئىنسان دېگەن ئىنسان، پەرىشتە دېگەن پەرىشتە بولىدۇ. ئەگەر مۇشۇ دۇنيادا ياشاپ، پەرىشتەگە ئوخشايدىغان، مۇشۇنداق گۇناھ قىلمايدىغان، ئاشۇنداق بىر خۇسۇسىيەت بولۇپ قالغان بولسا ئىنسان، مانا ئۇنى تۈگىتىپ، ئۇنى يوق قىلىۋېتىپ، ئاللا ئۇنىڭكى ئورنىغا مانا گۇناھ قىلىدىغان ھازىر مۇشۇ ئىنسانلاردەك مانا مۇشۇنداق بىر مەخلۇقنى ئەكېلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالانىڭكى 99 سۈپىتى بار. ئۇ 99 سۈپىتىنىڭ ئىچىدە نېمە بار؟ غەپۇرۇن بار، ئەپۇۋۇن بار، تەۋۋابۇن بار. مانا مۇشۇ سۈپەتنىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ئۇ چاغدا تەجەللى قىلىشى كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەمنىڭ ھەممىسى پەرىشتە بولۇپ كېتىپ، گۇناھ قىلمىسا، ئۇ ئاللا تائالانىڭكى شۇ تەرەپتە بولغان سۈپىتى، راھمان، رەھىم، ۋەدۇد، غەپۇر، تەۋۋاب، مانا لەتىپ دېگەن سۈپەتنىڭكى ئۇ تەسىرىنى قانداق ئۇققىلى بولىدۇ؟ بۇ مۇقتىزاغا قانداق توغرا كېلىدۇ؟ ئۇچۇ توغرا كەلمەيدۇ. شۇڭا ئايەتنى نېمە قىلىش ئۈچۈن ئاللا ئاشۇنداق بىر ئىنسانلارنى ئەۋەتىش ھېكمەتچۇ تەقەززا قىلىپ قالىدۇ دەيدۇ. شۇڭا ئاللا تائالا ئۇلارغا، ئۇلار ئاللادىن مەغپىرەت قىلىشنى تەلەپ قىلىدۇ. ئاللا ئۇلارنى نېمە قىلىدۇ؟ غەپۇر رەھىم دېگەن سۈپىتى بولغاندىكىن، بۇنىچۇ مەغپىرەتچۇ قىلىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، مۇشۇنداق گۇناھ قىلىپ كەتسە، ھەممە ئادەم ئاپىرىپ، بۇ مۇشۇنداق قىلىپ قالغان ئوخشايدۇ دېمەڭلار. مانا ئۇ بىر كۈندە نېمە قىلىپ قالىدۇ؟ مانا ئاخىر بىر كۈنى تۆبە قىلىپ، ئىستىغپار ئېيتىپ، ئۇنىدۇ، يانىدۇ. دېدى، دېدى. ئۇنداق بولغاندىكىن، ئۆزۈڭگە ئوخشاش، مۇنداق باشقا ئادەمنى كۆرۈپ، مانداق ئوخشىمامدۇ، مەندەك پاكىز بولسۇنمامدۇ، گۇناھ قىلمىسا بولمامدۇ دېمەڭلار. ئەسلى گۇناھ قىلىشنىڭكى ئەسلى تەبىئىتى ئىنسان ۋۇجۇدىدا بار. چۈنكى ئۇ نېمىدىن ياسالغان؟ بۇ لايدىن ياسالغان. يەنى ماددىدىن ياسالغان. ماددىدىن ياسالغاندىكىن ماددىنىڭكى ئۆزىدە ھەر خىل ئۆزگىچە خۇسۇسىيەت بار، شەھۋەت بار، ئاشۇنداق ھەر خىل، يەنى ئابرۇي، ئىناۋەتنى ئۆزەم ئۈستۈن بولسا دەيدىغان نەرسە بار. بۇ يەردە نېمە قىلغان؟ يۇغۇرۇلغان. ئىننەن نەفسە لەئەممارەتۇن بىسسۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىچۇ بۇ ئەسلى بۇنى نېمە قىلىدۇ؟ تەقەززاچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ گۇناھ قىلىش ياشا خۇسۇسىيىتى بولىدۇ. بۇنى قاراپ ئۇ ئادەمنى نېمە قىلىپ ئۇنداق سەت كۆرۈپ، ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇ توغرىچۇ بولمايدۇ. ئۇنى نېمە قىلىپ تۆبە قىلغۇزۇپ، ئىستىغپار ئېيتىپ قۇتۇلدۇرۇۋېلىڭلار دەيدۇ. شۇڭا جەمئىيىتىمىزدە ئەنە، مۇ يەردىكى ئانداقكەن، مۇنداقكەن دەپ ئۇنى سەت كۆرۈش، ئۇ قەتئىي چەتكە قېقىشقا بولمايدۇ. ئامال بار، چىرايلىق، مانا ھېكمەت بىلەن دەۋەت قىلىش ئارقىلىق ئۇنى كاللىسىنى قايىل قىلىپ، ئاشۇ خاتا ئىشنى ياندۇرۇشقا ھەرىكەتچۇ قىلىشىمىز كېرەك. ھە، بولدى، بۇ دېگەن كاپىر بولۇپ كەتتى، ئەمدى بۇ دوزاخقا كىرىپ كەتتى دېسەك، شۇ بولمايدۇ. ۋە ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدىلەر، بۇ دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا يايىدۇ ئۆزىنىڭ قولىنى كېچىدە. تاشۇكى مانا تۆبە قىلىۋالسۇن، كۈندۈزدە يامان ئىش قىلغان ئادەم. كۈندۈزدە يامان ئىش قىلىۋالغان ئادەم تۆبە قىلىۋالسۇن دەپ، كېچىچە ئاللا ئۆزىنىڭ قولىنى يېيىپ تۇرىدۇ. يەنى يېيىپ تۇرىدۇ دېگەن گەپ نېمە؟ قولى مۇنداق يايدى دېگەن گەپ، يەنى قوبۇل قىلدى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا كۈندۈزى خاتا ئىش ئۆتكۈزۈپ قالغان بولسا، كېچە قوپۇپ ئۇ ئادەم ئىستىغپار ئېيتىپ، تۆبە قىلىپ، مۇشتاق قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭ تۆبىسىنى، ئىستىغپارىنى نېمە قىلىدۇ؟ قوبۇلچۇ قىلىدۇ. ۋە يايىدۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى قولىنى كۈندۈزدە، قولىنى يايىدۇ. مانا كېچىسى، كېچىدە خاتا ئىشنى قىلىپ قالغان ئادەم تۆبە قىلسۇن دەپ. مانا كېچىدە خاتا ئىش قىلىپ قالغان ئادەمنىڭ ئۆزى خاتا ئىش قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كېچىچە قىپتۇ. قىپ ئاندىن كېيىن بۇ ئادەم تاڭ ئېتىپ كېتىپتۇ. تاڭ ئاتقان ۋاقىت ئۆزىدە ئاللا ئۆزىنىڭ قولىنى، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۆبە قوبۇل قىلسىمۇ، تۆبە قىلسىمۇ، ئۇ ئادەمنىڭ تۆبىسىنى نېمە قىلىدۇ؟ قوبۇلچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى ھەتتاكى چىققاي كۈن ئۆزىنىڭكى مەغرىبىدىن. يەنى كۈن ھازىر شەرقتىن چىقىدۇ. شەرقتىن چىقماي، ئاش كۈن غەربتىن چىققان قەدەر ئاللا مېنى مۇشتاققىچۇ قىلىپ تۇرىدۇ دەيدۇ. يەنى تۆبىنىڭكى دەرۋازىسى كۈن غەربتىن چىققان ۋاقىتقىچىلىك مانا نېمە قىلمايدۇ، تاقالمايدۇ. ئاللا نېمە قىلىپ تۇرىدۇ؟ كېچىمۇ كۈندۈز تۆبە قىلىپ، ئاي، ئۇقماپتىمەن دەپ ئىستىغپار ئېيتىپ، تۆبە قىلىپ ئاشتاق تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆبىنىڭ دەرۋازىسى تاقىلىپ قالمايدۇ. ئەمما كۈن غەربتىن چىقتىما، چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھەر قانداق بىر ئادەمنىڭكى قىلغان تۆبىسى مەقبۇلچۇ ئەمەس. ئاللا كۆچۈرمەيدۇ. شۇ تاقىلىدۇ. دەيدۇ. يەنى بۇ ئاللانىڭكى، مانا قىيامەتكىچىلىك ئاللانىڭكى گۇناھنى، بەندىلەرنىڭكى مانا قوبۇل قىلىدىغان، مانا، نېمىسىنى، تۆبىسى قوبۇل قىلىدىغان دەرۋازا ئوچۇق دەيدۇ. سىز نائۈمىدچۇ بولماڭ. تۆبە قىلغىڭىز كېلىپ كەتسە، رەسمىي ئىچ-ئىچىڭىزدە تۆبە قىلىپ، ئىككىنچى قېتى تۆبە نەسۇھ دەيدۇ. تۆبە نەسۇھ دېگەن گەپنى ئاۋاياتنى دېدۇق. ئاللاغا قايتىش، يەنى ئاللاغا قايتىشكە، گۇناھنىڭ ئۆزى ناھايىتى سەت گۇناھكەن دەپ سەسكىنىپ، ئۇنىڭدىن قەتئىي قايتىپ، ئۇنىڭ ئورنىغا ياخشى بىر ئىشنى قىلىپ، يا ئاللانىڭ رىزالىقىنى مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق قەتئىي ئۇ ئادەم ئۇنىڭغا يانمايدىغان، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ تۆبە بولىدۇ. ئەمما ئاغزىدا شىغىل، تۆبە، تۆبە دەپ قويۇپ، تۆبە دەپ، ئەتۇب ئەلەي، ئەتۇب ئەلەي دەپ قويۇپ، يەنە قىلىۋەرسە، ئۇ جان مازاق قىلغان بولىدۇ. بۇ ئۇنىڭدىن بەك نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ ئۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر بەندە قاچانكى ئېتىراپ قىلسا، ئۆزىنىڭكى گۇناھ قىلغانلىقىنى رەسمىي ئېتىراپ قىپتۇ. مانا بۇ ئېتىراپ قىلىش ئەڭ مۇھىم. ئەمما ئۆزىنىڭكى خاتا ئىش قىلىۋاتقانلىقىنى ئېتىراپ قىلماي توغرا دەيدىغان ئاشۇنداق كىشىلەرچۇ بار. مەسىلەن، ئوغرىلىق قىلغان، يانچۇقچىلىق قىلغان، مۇشۇ زىنا قىلغان، پاھىشىۋازنىڭ ئۆزىنى قىلسا، ما سېنىڭ ئىشىڭ خاتا دېسەك، ياق، خاتا ئەمەس، مەن توغرا دەيدۇ. ھازىرقى نېمە؟ غەربنىڭكى پىكرى بويىچە ئەركىنلىك. ھەي، ساتسام ئۆزۈمنى ساتتىم، ساڭا نېمە دەيدۇ ئەمدى؟ مانا مۇشۇ خاتا ئىكەنلىكىنى بىلمەي، ئۇ ئادەم ئاشۇنداق قىلسا بۇ چاتاق. ئەمما بۇنى بىلىپتۇ، قانداق قىلىمەن دېگەنلىدەك، ۋۇجۇدى ئىمان بولغاندىكىن، ئاشۇنداق ئېتىراپ قىلىپ، ئاندىكىن ئۇ ئادەم تۆبە قىلغان بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمنىڭ تۆبىسىنى قوبۇل قىلىدۇ. تۆبە قىلىشقا مۇۋەپپەق قىلىپ ئاللا، مانا ئىككىنچى بۇ ئادەمنىڭكى خاتا ئىشقا يانمايدىغان، بارمايدىغان رەھمىتى ۋە مەغپىرىتى، ئەپۇسى بىلەن ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ گۇناھىنى ھەممىنى كەچۈرۈپ، ئىككىنچى بۇنىڭغا يانمايدىغان بىر شارائىت، مانا مۇۋەپپەقىيەت شۇ قىلىپ بېرىدۇ دەيدۇ ئەمدى. ئەڭ مۇھىم تۆبە سادىق بولۇش كېرەك. يەنە بىرسى ئېتىراپ قىلىش كېرەك، گۇناھنىڭ ئۆزىنى. ئېتىراپ قىلغىلى ئۇنىماي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن توغرا قىلىۋالدىم دېسە، كىشىنىڭ ھەققىنى ئېلىۋېلىپ، يېۋېلىپ، ئۇرۇپ، تىللىۋېلىپ، ئاندىن غەيۋەت شىكايەت قىلىپ، ئۇ قىلسا، ئۇ مەن توغرا قىلدىم دېۋالسا بولمايدۇ. ئۇ تۆبە بولمايدۇ ئاندىن. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بىر ئادەمكى تۆبە قىلغان بولسا، شۇنىڭ ئالدىدىكى كۈن ئۆزىنىڭكى مەغرىبىدىن، يەنى غەرب تەرەپتىن چىقىشتىن غەرب تەرەپتىن چىقىشتىن بۇرۇن بىر ئادەم تۆبە قىلغان بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ تۆبىسىنى جەزمەن قوبۇلچۇ قىلىدۇ. يەنى دېمەك، تۆبىنىڭكى دەرۋازىسى قىيامەتكىچىلىك. مانا كۈن غەربتىن چىققان ۋاقىت، غەربتىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئىككى كۈن، بەزى رىۋايەت ئۈچ كۈن دەيدۇ. ئۈچ كۈن غەربتىن چىقىدۇ. چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن ما ئالەمنىڭ ئاخىرلاشقانلىقىنىڭ سىگنالى بولدى ئەمدى. يەنى تۈگىدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن مەن تۆبە قىپتىمەن. ۋاي، مۇشۇنداق قانداق گەپ بۇ؟ بۇ قاراپ باقساق شەرقتىن چىقىدۇ، بۇ غەربتىن چىقىپ قالدىغۇ دەپ پۈتۈن دۇنيا ھەيران قالدى ئەمدى. ھەيران قالغاندىن كېيىن، ئەمدى تۆبە قىلمىساق بولمايدۇ، بۇ خاتا ئېتىقاد بوپتىمىز دەيدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن تۆبە قىلمىسا، ئۇنىڭ تۆبە مەقبۇل ئەمەس. شۇڭغىچىلىك بۇ ئادەم مۆمىن، مەن مۇسۇلمان دەپ، ئاشۇنداق ھەر قانچە خاتا نەرسە ئۆتكۈزۈپ قالسىمۇ، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئاللا بىلەن ئۇ كىشىنىڭ ئوتتۇرىسىدا گۇناھ بوپتۇ، ناماز ئوقۇيالمىدى، قىلالماپتۇ. ئەمما ناماز ئوقۇش نېمىسى كەلگەن، قازا قىلىش ئىمكان بولسا قازاسىنى قىلىدۇ. سەدىقە، مەسىلەن، زاكات بېرىشى بېرەلمىگەن بولسا، ئۇنى چۈشۈپ بېرىدۇ. بۇ ھەق، ئۇ باشقا. مانا مۇشۇنداق گۇناھنىڭكى ئۆزىدە قالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ دەرۋازىنىڭكى غەرب، كۈن غەربتىن چىققان قەدەر دەرۋازا تاقىلىپ قالمايدۇ دەيدۇ. نائۈمىد بولماڭ دېمەكچى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەللاھۇ ئەشەددە پەرھەن بىتەۋبەتى ئەبدىھى. جەزمەن ئاللا تائالا مانا ئەڭ قاتتىقتۇر خۇشال بولۇش جەھەتتە ئۆزىنىڭكى بەندىسىنىڭكى تۆبىسىگە. ئۆزىنىڭ بەندىسىنىڭ قىلغان تۆبىسىگە بەك خوش بولۇپ كېتىدۇ، بەك قاتتىق بولۇپ كېتىدۇ. قانداق ۋاقىت دېسە، مانا ئول بىر جايدىكى، ئول بىر ۋاقىتتىكى شۇ ئاللا سەن بىرىڭلار مانا نېمە قىلىدۇ؟ تۆبە قىلىدۇ. مانا تۆبە قىلغان ۋاقتىمىزدا ئاللا شۇ بەندىگە بەك خوش بولۇپ كېتىدۇ دەيدۇ. قانداق بولىدۇ بۇ مىسالى دېسە، مۇنداق بولىدۇ. مانا بولىدۇ، شۇ ئادەمنىڭكى بىر ئۇلىغى، بىر باياۋاننىڭكى بىر زېمىنىدىچۇ بولىدۇ. مانا ئۇلاق بىلەن بىللە يا تۆگە ياكى ئېشەك يا ئات بىلەن بىللە شۇ ئۇنىڭكى ئىچىدىكى ئىچىدىغان، يەيدىغان ھەممە نەرسە شۇنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. ئاندىن كېيىن بۇ ئات، بۇ راھىلنىڭكى ئۆزى ئۇ ئادەمدىن ئايرىلىپ كېتىدۇ. ئايرىلىپ كېتىپ يوقاپ كېتىدۇ. ھالۇكى شۇ، ئاشۇ ئۇلاقنىڭكى ئۈستىدە ئۇ ئادەمنىڭ يېمىكى، ئىچمىكىچۇ بار. شۇ ھالەتتە ئۇ ئادەمنىڭ ئۇ يېمىسى، ئۇلۇغ ئۇ يەردە يوقاپ كېتىدۇ ئۇ ئادەمنىڭ قېشىدىن. چوڭ بىر باياۋاندا. ئەمدى يوقاپ كەتكەندىكى باشقا يوقاپ كەتسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايا سۇ بار، مۇ يەردە مېۋە ئاش قالمايمەن يا ئۇسسۇز قالمايمەن دەيدىغان گەپ. ئەمما ئۇ يەردە ھېچ نېمە يوق. ھەممە نەرسە شۇ ئۇلاقنىڭ ئۈستىدە. قاراپ باقسا يوق. ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ئۇلۇغدىن نېمە بولىدۇ؟ نائۈمىد بولىدۇ. ھېچ بىر يەردە يوق، قاراپ باقسا يوق. ئانداق بولغاندىكىن نائۈمىد بولۇپ، ھە، كەلمەيدىغان، ئۆلىدىغان ئوخشايمەن دەيدۇ ئەمدى. دېگەندىكىن بۇ ئادەم كېلىپ دەرەخنىڭ قېشىغا تۇرىدۇ. دەرەخنىڭ قېشىغا كەلگەندىكىن بۇ ئادەم شۇ دەرەخنىڭكى سايىسىدا شۇنداق نېمە قىلىدۇ، ياتىدۇ. مانا يېتىپ بۇ ئادەم شۇ ئۆزىنىڭكى ھايۋىنىدىن، يەنى ئۇلاغ قارىسىدىن جەزمەن نائۈمىد بولغان ھالەتتە ئاشۇ دەرەخنىڭ سايىسىدا يېتىپ، مۇشۇنداق تۇرىدىغان گەپ. ئىزدەيدۇ، ھالىدىن كېتىدۇ، مۇشۇنداق قىلىدۇ. شۇنداقلا تۇرسا ئۇ ئادەم، شۇنداق ھالەتتە شۇنداقلا تۇرسا بۇ ئادەم، شۇ باياباندا ئۇ ئادەمنىڭ قېشىدا ھېلىقى يۈتۈپ كەتكەن ئۇلۇغچە تۇغان، شۇ لۆممىدە چىقىپ قالغاندا، چىقىپ قالغاندىكىن بۇ ئادەم بۇ ئۇلۇغنىڭكى مانا نۇقتىسىنى تۇتىدۇ. ختام، زىمام، يەنى تۇتىدۇ. شۇ تۇتۇپلا شۇ خۇشاللىقىدىن ئاندىن كېيىن دەيدۇ، خۇشاللىقنىڭ قاتتىقلىقىدىن بەك خوشۇپ كېتىپ، نېمە دەيدۇ؟ اللهم أنت عبدي وأنا ربك دەپ خاتا قىلىدۇ بۇ ئادەم بۇ گەپنى خۇشاللىقنىڭ سەۋەبىدىن. ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ ئى ئاللا، سەن مېنىڭ بەندەم دەپ كېتىدۇ. مەن بولسام سېنىڭ رەببىڭ دەپ، خۇشاللىقتىن، مەن سېنىڭ بەندەڭ، ئى ئاللا، ماڭا مۇشۇنداق خۇشاللىق، مۇشۇنداق رەھمەت قىلىپ، مۇشۇنداق مانا ماڭا، مانا ئىنئام قىلىپ، مۇشۇ يۈتۈپ كەتكەن ھايۋاننى سىز ئەكبەرلەر دەيدىغاننىڭ ئورنىغا بۇ تەتۈر گەپ ئاغزىدىن چىقىپ كېتىپ خۇشال ئۇقماي، مەن سېنىڭكى رەببىڭ، سەن بولسا مېنىڭ نېمەم، قۇلۇم دەپ كېتىدۇ. يەنى ئاللانىڭكى، ئۇ بىر بەندىنىڭكى ئاللاغا تۆۋە قىلغان ۋاقتى ئۆزىدە ئاللانىڭ خوش بولۇشى تەمسىل قىلىپ ئوخشاتساق، مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللاغا نېمە قىلىڭ؟ تۆۋىچۇ قىلىڭ. تۆۋە قىلىپ خاتا ئىشنىڭ ئۆزىنى دەرھال توختىتىڭ ئەمدى. ئۇندىن كېيىنچۇ قىلماڭ دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر بەندە مانا گۇناھ قىلسا بىر گۇناھنى، بىر گۇناھ ئىشنى قىلىپ قويغان بولسا، مانا ئۇ ئادەم دېگەن بولسا، ھەي رەببىم، مەن گۇناھ قىلىپ سالدىم، ئۇ گۇناھنىڭ ئۆزىنى مەغپىرەت قىلسىلا دېسە، ئۇ چاغدا بۇ بەندىنىڭكى رەببى دەيدىكى، ئايا مېنىڭ بەندەم بىلدىمۇ شۇنىكى ئۇنىڭغا بىر گۇناھنى مەغپىرەت قىلىدىغان بىر رەببىسى بار دېگەن گەپنى بىلدىمۇ بۇ بەندە؟ بىلىپ، بۇ بەندەمنىڭ ئۆزى شۇ گۇناھنى تۆۋە قىلىشقا تۇتتىمۇ؟ يەنى گۇناھنى قىلىپ بۇ ئادەم، ھەي رەببىم، مېنىڭ گۇناھ قىلىپ قويدۇم، مېنى ئەپۇ قىلسىلا دېگەن ۋاقىتتا ئاللا شۇنداق دەيدىكى، ۋاي مېنىڭ بەندەم گۇناھنى قىلسا، گۇناھنى مەغپىرەت قىلىدىغان بىر رەببىنىڭ بار ئىكەنلىكىنى بىلەمدىكەن؟ بىلدى مېنىڭ بالام، مېنىڭ بەندەم دەيدۇ. شۇنى دەپ ئاللا تائالا، مەن مۇشۇنداق بىلگەندىكىن، مەن مېنىڭ بەندەم ئۈچۈن مەن مەغپىرەت قىلىۋەتتىم، گۇناھنى ئەپۇچۇ قىلىپ يوق قىلىۋەتتىم دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم يەنە ماشائاللا، ئاللا خالىغان بىر مۇددەتتە تۇرىدۇ. ئۇنى تۆۋە قىلدىم دەپ، نېمە قىلدىم دەپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ئۇ يەردە يەنە تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن يەنە ئۇ ئادەم قىلىپ ئىككىنچى بىر گۇناھنى ئىشلەپ، ھەي رەببىم، مەن بىر گۇناھنى قىلىپ قويدۇم. ئانداق بولغاندىن كېيىن گۇناھنى كەچۈرسىلە دەيدۇ. يەنە ئاللا تائالا، يەنە رەببى دەيدىكى، مېنىڭ بەندەم ئۇنىڭ ئۈچۈن گۇناھنى مەغپىرەت قىلىدىغان ۋە گۇناھنى مەغپىرەت قىل دېگەن ئىشنى مەغپىرەت قىلىش باشلايدىغان، مانا مۇشۇنداق بىر رەب باركەنلىكىنى بىلىپتۇمۇ دەيدۇ. دەپلا بىلدىپ دېگەندىكى شۇنى ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ گۇناھىنى مەن كەچۈرۈۋەتتىم دەيدۇ. يەنە ئاللا تائالا ئۇ ئادەم يەنە ئاللا خالىغان مۇددەتتە يەنە تۇرىدۇ، يەنە گۇناھنى ئىشلەپ سالىدۇ. گۇناھ ئىشلەپ سالغاندىن كېيىن يەنە ئۈچىنچى قېتىم يەنە ئۇ ئادەم، ۋاي ئاللا، مەن يەنە بىر گۇناھنى ئىشلەپ قالدىم. ماڭا مەغپىرەت قىلسىلا دەيدۇ. دېگەندىكىن ئاللا تائالا دەيدىكەن، مېنىڭ بەندەم گۇناھنى مەغپىرەت قىلىدىغان بىر رەببىسى بار ئىكەنلىكىنى بىلەمدىكەن دەپ ئاللا تائالا، بوپتۇ، مەن بۇ ئادەمنىڭ گۇناھىنى ھەممىنى مەغپىرەت قىلىۋەتتىم. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم خالىغان نەرسىنى قىلسۇن. مەن مۇشۇنداق گۇناھ ئىشلەپ، ئەگەر ئاشۇنداق بولسا، تۆۋە قىلىپ، تۆۋە قىلغاندىن كېيىن ئىشلەپ قالسا، يەنە تۆۋە قىلىپ دېگەن ئىشنى شۇ قىلىۋەرسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دەيدۇ، دەيدۇ. بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىس. يەنى دېمەك، مانا تۆۋە قىلىش ئىشىنىڭكى ئۆزىدىن ھەرگىزچۇ يېنىپ قالمىسۇن. چۈنكى تۆۋە قىلدىم دېسە، ئۇ ئادەم ئۆمۈر بويى گۇناھ قىلغان ئىش بولغان بولسا، ئۇ چاغدا تۆۋە قىلدىم دەپ ھېچ بولمىدى دېگەندە، بىر 2 سائەت بولسىمۇ، كىچىككىنە بىر ۋاقىت بولسىمۇ، گۇناھ قىلمايدىغان بىر ۋاقىت بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ تۆۋە قىلىشنىڭ پايدىسى شۇ، ئەڭ تۆۋەن مۇشۇ ئەمدى. ئەمدى ئۇ زانا قىلىپ، ئۇ چاغدا دەۋەرسە ئۇ بولمايدۇ ئەمدى. يەنە جۇندۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەدىس بايان قىلىپ بەردى. نېمە دەپ؟ جەزمەن بىر ئادەم دېدى، قەسەم ئاللاغىكى، ئاللا مانا پالان ئادەم ئۈچۈن نېمە قىلمايدۇ، گۇناھنى مەغپىرەت قىلمايدۇ. بۇ ئەجەب خاتا، يوغان ئىشنى قىلىۋەتتى دەپ مۇشۇنداق شۇ دېدى دەيدۇ. ۋە جەزمەن ئاللا تائالا دەيدۇ شۇ چاغنىڭ ئۆزىدە، من ذا الذي يتألى علي أني لا أغفر لفلان. كىم ئۇ؟ ئانداق بىر كىشىكى، مېنىڭ ئۈستۈمگە قەسەم قىلىپ، مۇشۇنداق ھۆكۈم قىلدىكى، مەن پالان ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلمايمەن. ۋاللاھى بىللاھى ئۇنىڭ گۇناھىنى قىلمايدۇ، مەغپىرەت قىلمايدۇ دەپ دېگەن ئادەم كىم ئۇ؟ دەپ مۇشۇنداق دەپ جەزمەن مەن، يەنە دەيدۇ ئاللا تائالا، مەن مەغپىرەت قىلىمەن، مانا پالان ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلىمەن، قىلدىم ۋە ئۇنىڭكى پۈتۈن ۋە سېنىڭكى، سەن ئا ئادەمنىڭ گۇناھىنى ئاللا مەغپىرەت قىلمايدۇ دېگەن ئاش ئادەم، يەنى سېنىڭ گۇناھىنى مەن ھەممىنى باتىل قىلىۋەتتىم، يوق قىلىۋەتتىم دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۈستىگە زاھىرى قاراپ، گۇناھ ئىشلىرىگە قاراپ، ئاللا بۇ ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلمايدۇ، تۆبە بەرمەيدۇ، تۆبە ئاتا قىلمايدۇ دېگەن گەپنى دېيىشكە بولمايدۇ. ئەگەر ئاشۇنداق دەپ قالغان بولساق، ئاللانىڭ مۇشۇ لەنىتىگە ئۇچراپ، ئاندىن كېيىن بىزنىڭ ئەمەس، ئا ئادەمنىڭ ئەمەس، مەغپىرەت قىلماي، ما بىزنىڭكى، شۇ دېگەن ئادەمنىڭ گۇناھى ئۈچۈن، ئۇ ئادەمنىڭكى ئەمىلى ھەممىسى بىكارچى خاتاغا كېتىپ قالىدۇ. مانا بۇ يەردە نېمە دەيدۇ؟ وأحبطت عملك. مەن سېنىڭ ئەمىلىڭنى بىكارچى قىلىۋەتتىم دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ زاھىرىغا قاراپ، گۇناھ ئىشىغا قاراپ، ۋاي، ما ئادەمنىڭ ئۆزى ئانداقكەن، ئاللا ما گۇناھ قەتئىي كەچۈرمەيدۇ دېيىشكىچە بولمايدۇ. بۇ بىر ئېغىر گۇناھ. ئەگەر مۇشۇنى دەپلا قالساق، ئۇ چاغدا ئاللانىڭكى ما دېگەن گېپىگە بىز چۈشۈپ قالىمىز. شەدداد ئىبن ئەۋس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، شەدداد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەييىدۇل ئىستىغپار. ئەمدى يۇقىرىدا ئىستىغپارنىڭكى ئەپزىلى، پەزىلىتى دېگەن ئۈستىدە توختالدۇق. ئانداق بولغاندىكى بۇ ئىستىغپار ئېيتىشنىڭكى ئەڭ ياخشى خوجىسى نېمە؟ خوجىسى قا دۇئا دەيدۇ. سەييىدۇل ئىستىغپار، بۇنى ھەممىمىز بىلىشىمىز كېرەك. ئاجايىپ كاتتا دۇئا بۇ. نېمىدۇر؟ شۇكى دېگەيسەن ما دەيدۇ ئەمدى. نېمە دېگەيسەن؟ ئى ئاللا، جەزمەن سىلەر مېنىڭ رەببىم. مەن بۇنى ئاغزىمغا تەرجىمە قويۇپ، بۇنى چۈشىنىش كېرەك. دەپ رەسمىي بىلىپ چۈشىنىپ، رەب دېگەن گەپنى بۇنىچە قىلىشىمىز كېرەك. لا إله إلا أنت. سىلىدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق. سىلى بولسا مېنى ياراتلا، مەن سىلىنىڭكى بەندىلىرى. مەن بولسام سىلىنىڭكى ئەھدىلىرىنىڭ ئۈستىدە. مەن سىلىگە ئەھدە بەردىم. ئانداق بولغان سىلى ماڭا ۋەدە بېرىپ، ئەھدە بېرىپ مۇشۇنداق قىلىشتۇق. مەن بۇنىڭ ئۈستىدە، مەن ئاشتاقچە كۈچۈم يەتكەنگە قېتىپ بارىمەن. ۋە سىلىنىڭكى ۋەدىلىرىنىڭ ئۈستىدىدۇر مەن، ئەھدىلىرىنىڭ ئۈستىدىدۇر مەن، قادىر كۈچۈم يەتكەن قەدەر. كۈچۈم يەتكەن قەدەر مەن مۇئمىن بولدۇم، مۇسۇلمان بولدۇم، ئۇنىڭدىكى مەسىلە ئەھدە بەردىم، ناماز ئوقۇيمەن، ھارام ئىشنى قىلمايمەن دەپ، مەن كۈچۈم يەتكەن قەدەر مۇشۇنچە قىلىمەن. مەن سىلىدىن، مەن قىلغان ئىشنىڭكى ئەڭ يامىنىدىن نېمە قىلىمەن؟ سىلىگىچۇ بېقىنىمەن. ئۇنىڭدىن مېنى ساقلىسىلا. مەن سىلى ئۈچۈن، مانا، أبوء لك بنعمتك علي. يانىمەن سىلىگە، سىلىنىڭكى ماڭا قىلغان نېمىلىرى بىلەن، نېمىتى بىلەن سىلىگە شۈكۈر قىلىشقا مەن نېمە قىلىمەن؟ قايتىمەن. سىلى شۇنداق ماڭا جىق نېمەت قىللا. مەن نېمەت بەرلە، نېمەتنى شۇ ئاتا قىللا. مەن شۇنىڭغا ئاساسەن، مەن سىلىنىڭ پۈتۈن ۋۇجۇدۇم بىلەن مەن سىلىگە قايتىمەن. سىلى نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىمەن. ۋە مېنىڭكى گۇناھىم بىلەن سىلىگە نېمە قىلىمەن؟ قايتىمەن. مەن گۇناھ ئىشلەپ قالدىم، مەن بىر گۇناھكار. ئانداق بولغاندا مېنىڭ گۇناھىمنى ئەپۇ قىلسىلا. مەن بۇنى نېمە قىلىمەن؟ قايتىمەن. ئانداق بولغاندا مېنىڭ گۇناھىمنى نېمە قىلسىلا؟ مەغپىرەتچۇ قىلسىلا. جەزمەن شەن، مېنىڭ گۇناھنى سىلىدىن باشقا ھېچقانداق بىر ئادەمچۇ مەغپىرەتچۇ قىلمايدۇ. پەقەت گۇناھنى مەغپىرەت قىلىپ كۆچۈرىدىغان زات سىلە. سىلىدىن باشقىسى، ناسارانىڭ دېگۈدەك ئىسا، ناسارانىڭ دېگۈدەك پوپ، ناسارانىڭ دېگۈدەك ھېلىقى پېترىس دېگەن ئۇ راھىبلارنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭ گۇناھىنى ئۇچۇ مەغپىرەتچۇ قىلالمايدۇ. پەقەت سىلىلا قىلىلا. مانا بۇ دەپ بۇ دەيدۇ. بۇ نېمە بۇ؟ مانا سەييىدۇل ئىستىغپار. مانا مۇشۇنچە بىلىشىمىز كېرەك. اللهم أنت ربي لا إله إلا أنت خەلق جىق بىلىمىز. مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى مۇشۇ سەييىدۇل ئىستىغپارنى كۈندۈزى، مانا شۇ سەييىدۇل ئىستىغپارنىڭكى مەنىسىگە ئىشەنگەن ھالەتتە ئۆلۈپتۇ. رەسمىي ئاشۇ مەزمۇننى بىلىپ، چۈشىنىپ، ئاشۇنداق شۇ كۈندۈزى ئۆلۈپ كەتكەن بولسا، مانا، دېگەن بولسا، ئۇ ئادەم شۇ دېگەن كۈننىڭ ئۆزىدە، مانا، كەچقۇرۇشتىن بۇرۇن، كەچقۇرۇن قىلىشتىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەم جەننەتنىڭ ئەھلىدىن بولىدۇ. مانا رەسمىي تۆۋە قىلغان بولىدۇ. ئۇ بىر ئادەمكى بۇنى كېچىدە دەپتۇ، ئۇ ئادەم شۇنى رەسمىي ئىشىنىپ، ئاشۇ سەييىدۇل ئىستىغپارنىڭكى ئاشۇ مەزمۇنى رەسمىي ئىشىنىپ دېگەن بولسا، ئۇ ئادەم مانا نېمە قىپتۇ؟ تاڭ ئېتىشتىن بۇرۇن شۇ كۈنى ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەم جەننەتنىڭ ئەھلىدىن بولىدۇ. چۈنكى ما دۇئانىڭكى، سەييىدۇل ئىستىغپارنىڭ دۇئاسى ئاجايىپ چوڭ ئەمدى. يەنى ھازىر تەرجىمىسىنى قىلدۇق. ئانداق بولغاندىكىن بۇ رەسمىي تۆۋە بولغان، ئاپئاق بولغان بولىدۇ. ئاپئاق بولغان بولغاندىكىن بۇ ئادەم يەنە ئۇتتۇلا ئۆلگەن بولسا شۇ كۈننىڭ ئۆزىدە يا شۇ كېچىدە دېگەن، كۈندۈزى دېگەن كېچىسىنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەم نېمە بولىدۇ؟ جەننەتكە شۇ كىرىپ كەتتى. ئەمەلىيەتتە جەننەتكە كىردى ئەمدى ئۇ. بىز بۇنىڭ مەنىسىنى بىلىشىمىز، ئىشىنىپ، ئاشۇ رەسمىي قەلبىمىزدە تەستىقچۇ دېيىشىمىزچۇ كېرەك. ئەمما بىز ئەمدى ئۇيغۇر مىللىتى بولغاندىكىن بۇ ئەرەبچە دۇئانىڭكى، ئۇنىڭكى مەنىسىنى بىلمىسەكمۇ، لېكىن ئۇيغۇرچە مەنىسىنى بىلىپ، چۈشىنىپ، مانا مۇشۇنچە ئەرەب تىلى بويىچە بۇنى دېيىشىمىزچۇ ئەڭ نېمە ئۇ ئەپزەل. بۇ ئەنە، اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. مانا سەييىد ئىستىغپار مۇشۇ. مانا مۇشۇ دۇئانى مۇشۇ ئەتە ئاخشىمى مۇشۇنداق دەپچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. ئەجەلنىڭ قاچانلا كېلىدىغىنى بىلمەيمىز. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ دېگەن كۈندۈزى كەچكىچە ئۆلۈپ قالساق جەننەتكە كىرىدىكەنمىز، بۇ ھەق. ئاخشىمى ئوقۇپ، كېچىسى ئوقۇپ ياتقان بولساق، ئەگەر كېچىچە ئۆلۈپ كەتكەن بولساق، تاڭ ئاتىشتىن بۇرۇن بۇ ئۇتتۇرىدا نېمە قىلىدىكەنمىز؟ جەننەتكىچۇ كىرىدىكەنمىز. يەنى دېمەك، بۇ ئىستىغپارنىڭكى، بۇ تۆۋىنىڭكى مۇشۇنداق نېمىسى بار، پايدىسىچۇ بار. ئانداق بولغاندا داۋاملىق تۆۋە بىلەن، داۋاملىق ئىستىغپار بىلەن ئۆتۈپتۇ تۇرۇشچۇ كېرەك، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى بويىچە ئەمەل قىلىدىغان، داۋاملىق تۆۋە قىلىپ تۇرىدىغان، ئىستىغپار ئېيتىپ تۇرىدىغان، گۇناھ مەسىيەتتىن يانىدىغان، ئۇ ئىشنى قەتئىي قىلمايدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، مانا ۋەرە ھەم مۇجاھىد كىشىلەرنى قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.